حمام زلو صلو ذكرنا زبل ناس ما توم نفلتم زين فلتم نسخات فلتم يخم حمام مفوش هاي مقلل زنانا أنا نعز عرفوا من قصة ورسلنا تميات نسألنا عروقات كدن شرات فتحلنا بشنك مكراز اللو بسببها مصرف تقرلا وفرو دحني اتولنا زقش كلهم وقناتنا دحن ملسلنا وليدنا النعبي يمزلنا لما أملخنا بارخلنا معاها زخونه قبرلنا ملخنا ودسم موداتو انت تصبق اي موداتا كلنا دما تصبق لنا نادينا قد سرنجر مريم ملادنات بناي ملأختي ترادعنات بناي نبياتنا هورياتن تصارقانن سمايتاتن ጸሎት አይትፍለይና ከምተን ሐዋርያት ዝመሃር ካየም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ባርካንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት መግብና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና እንደገና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ልክልኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ፍትሐዊ ስረ ጊዜና ኣምላክና ወዳና ኢየሱስ ክርስቶስ ካኒከ ካና ሰሪያት ያደምሳት ያበሳ ወልዱ ለብሩ ከሰቴ ብርሃን አንቱማዊ ካናት ወይ ዲያቆናት ቁራን ሳርገ ጸናት በስምክም ኩንፍታን ምንጻን يرسينس بلوان سمعت ديو مهارن كرسوس مل عصر تغلطه ديو مهارن كرسوس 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 كمون بنتك زيتنا مريم مهارن كرسوس مل عصر تغلطه بنتك زيتنا مريم كرسوس بنتك زيتنا مريم كرسوس بنتك زيتنا مريم مهارن كرسوس بنتك زيتنا مريم مهارن كرسوس بنتك زيتنا مريم كرسوس بنتك زيتنا مريم مهارن كرسوس بنت اجزيتنا مريم مهرنا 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 كرسوس اذا سعدي من بارسغا غويتانا يس كرسوس ام قبرن مفصمتا ساعات معلتنيا كمون دقاس امثال مسل زخونه كموداتا غزي عدم سبت قصر اي مسغانا صلوت سناي نغير نغبرلنا رب هذه جادي ربون قويتنا أملقنا مدحنا يسكر صوتنا مسكون لنا صورنا ردي إنني خلينا نغربنا تقبلنا أنت معقبنا نسمعنا سعادة سعادة جاونا بتحنا أيو الجنب زاد السعادة جاهم بكل زمن وطنان فسم سلام كحلونا كل زخ جابير أملقنا لمنا لنا وقويتنا جابير كل التعزبون قويتنا أملقنا مدحنا يسكر صوت تقول كل جبرين ما أنت كل جبرين أو شغل جبرين مسكنك كلنا سلسة وركنا زرد آخرنا زحلقنا نبخاون سلسة غرب كنا تقبل كنا سلازي عوب كنا زتنا كنا سعادة سعادة يوم سلازي بصح كنا نمسكنا كلنا وقوي تايق بدلنا كم أفكار سلازي اللي منك كلنا كم محرد كون دلنا نزق السعادة زيان كل زمن يوتنا نأخذ بنفرح بفصم سلام كم فصم عبلنا كل غناتن كل مكران أبو نقول خذ كل قبر سيطان نخرج في عصوات من لعن صلان وقوي تاك بيرح كب كل حزب خاونا رح كابدري عبزز لنا يبطون رح زتعمل زحيشن عزلنا تمنى الكرويتن كل عاجز الان كرجس ستان ذهب كنا نسخاغمو كاب كل خفعد احنا نبالها نمبرنا فتنايت اتولنا حدود دخا قويتنا املقنا مدحنا يسكرست من تفر سبيل بزغور محرتن رغتان مسخا معرم خوم زغن منفس قدسن مسغانان صنعتن كبرن بوزلك على من كل سعن زل علم علم امين اين الصحا مزمور 50 حدن واملاك كم صالحا محرني كم تعبير راغ ابساي دمسس كاب ابساي صبيك حصبني كاب حطياتي يناطريني أنا أبساي فلت اللهم محطياتي كل جزيب كلمة أيو زربا خاص عاد فردخان صون كاتركب سأنا نعخات راي بدلكو أبكن ميخا كي جوركو نو بأبسا تولدكو نيك أبا حطيات تنستني نو نحك أوش تخاطر لي أبو أنت مهرني أنت قص أرسو سمع زاتريني كبرتك صعروس أبني تنزغت كتكاين عصم تحقوسات بهتان حقوسنا اسمعني كزكا أبا حطياتي كولو نبزل أبساي وندمسسو وأملا صوري اللي بفتر اللي شونو منفسك أوش تحدث كاب قص كاي دربيني قدس منفس كون أيتقدفني حقوس مدحان كام لسلي فقادنيا منفس وندقفني مقد خان مفرس عمرهم إيه عاد أنا بخاهم لس إيام وأملاخ مدحاني كابدا دمان نقفني لساني صدق هادل كتول له إياه ويتاي أفاي مسغانا خنا قرس خنا فريكفت مسوعات بها بلكاني زي كون اسم عرب كل كانري مسوعات مرارايت بغوني خامو مسوعات أملاخ سور منفسيو وأملاخ نسورون كت ندبعيت نقونيخا نصيام تصقخا سناي قبرلا نكاتيات إيرسالم ندا شب مسوعات صدقي بزحر مسوعاتي
ملء مسوات باك بلك أي شو عم مسويها أراحوها قرب الكايوم هاليلويا صلوات زيادة كاس كرسون قسين أملاقين مسكان أقرب له حتى أتيك حد قال لك إلا منو. آمين. دمنانا እግዚአብሔር አምላክ ይስማዕና። መዝሙር መበል 130 አቦና አቤ መልአከ ሰላም። መዝሙር ዳዊት መበል 131 አቦና አቤ መርጌታ። መዝሙር 132 ኣነ ክትፅልያየ። መዝሙር መበል 133 መምህር ሳራ። መዝሙር መበል 134 ኣቦይ መልአከ ሰላም። መዝሙር 134 የነታ መዝሙር ዳዊት 137 ኣነ 138 መምህር ሳራ መዝሙር ዳዊት መበል 141 ዶክተር ክፍላይ መዝሙር 142 ክትፅልዩልና። ኣቦይ መልአከ ሰላም መዝሙር ዳዊት መበል 146 መምህር ሳራ መዝሙር ዳዊት 147 ዶክተር ክፍላይ መዝሙር ዳዊት 148 ዓውድኩም ከተንብቡልና። ሃሌሉያ ንእግዚአብሔር ካብ ሰማያት ኣመስግንዎ፣ ኣብ ኣርያም ኣመስግንዎ፣ ኩልኹም መላእኽቱ ኣመስግንዎ፣ ብዘለኹም ሰራዊቱ ኣመስግንዎ፣ ኣትን ፀሓይን ወርሕን ኣመስግንዎ፣ ኣቱም ብርሃት ከዋኽብቲ ኣመስግንዎ፣ ኣቱም ናይ ሰማያ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን ኣመስግንዎ። ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ። ኣሜን። ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም። ንእግዚኣብሔር ካብ ምድሪ ኣመስግንዎ፣ ኣቱም ገበላት ባሕርን መዓሞቕን ኩልኹም፣ ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ እተስልጥ ህቦብላን፣ ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም፣ ፈረይቲ ኣእዋም ፅሕትታትን ኩልኹም፣ ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉ ነፈርቲ ኣዕዋፍን፣ ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን፣ መሳፍንትን ኩላትኩም ፈረንቲ ምድርን፣ ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ፣ ስሙ በይኑ ልዑል እዩ፣ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ። ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ። ስለዚ ኩልኹም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ። ሃሌሉያ።
هللويا قدس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲ እግዚአብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለድነት ኢየሱስ ህፃን ከም ስርዓት ገብሩሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብይ ደሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነትናዛ ምግላጽ ብርሃን ህዝበኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባሪኻ ብሰላም ትፋን ወኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኩን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምሴራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ንሰግደልካ ኣሎና ኣሜን ኣሜን ኣብትና መዓዛን ኳ ብሰላም ኣተኺ أمين دياكون حوي السلام تنحكا تنحكم كلهم بروح مشيت يمسينا سلام معهم يهون ኣሜን ጥዕመክ ዶ ኾኒ ኣብ ጸሎት ክትሳተፊ هو حج اندياتي حره እሺ ክፍልታት ጸሎት እንሆ ኣብ ቅድሚ ትኹንዕ ፈራደ ቀወም ተዳልየ ኣለኹ حره سبعة ودن سن حدا أملاك أمين إنه أب قدمي إتي قنوع فرادي قوم تدالي الله إتي أب مججاي زحالة عدمي نخونيني نفردن بقع سلازخونة ببزحي حاتياتي إرعدن انقدقاتن الله جناخي نفسي جنا أب مريت تنبري كاب هاللغس تنسحي مغنياتو مريت أم مقابر أيودسون إيو أب موت كأ ذكرو يلبون أب جهنمون زمسجنو يلبون أمو كاب دك أستهكيتكي تنسيكي نام مدحانيخي بنسحا أو أملاخي محارنن أدحننن اندابلكي تمهتاني ودي أكون حاول سبحات لعب والد ومنفس قدس موائل قلت دي እሺ ሓራይ ቀጽል እሺ موائل سب زي ودا إذا عالم إزي خا نزل عالم زنبر أنت زخونسي نفسي نتصور زخونة مخنيات محل وكي نيرو جناغة اتتصيف زخونة تقباراتكن اتي حماق كين أب قدمي اتي حقين يامز زغلع أب عرات حاتيات تستحكي أبتي شللتنيان عدان سقاخي زهلخي انتا إيو اتي اتهبيو ملسي أو كريستوس أملاخي بتي أزيو زفرح فردخا سنبت نتيجة العالماوي فردخا انبركخ نتيجة الحن ديالكم اتي تهبي يوم الصغة او كريستوس أملاخي بتي أزيو زفرح فردخا سنبت نتيجة العالماوي فردخا انبركخ بتي ملكوتاوي نتابراوي يكون حاولي لا بلله برهانكا انقطقط ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ يزني وزلفني والعالم عالم آمين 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 ممر سارة أو نتسنجل هلا يكون ودي سلام بيت سمد هنانا كما يكون أبوتات كلهم أو نتسحت دنجل نباري أخي تقول تفصلا زادئت كزر جهي زرقهي نتي عبد لناي كما عبد الجماعات كفو حساب بات كبار حقيو نتا هممسي نفسي بخمتنت أزيو هالواتات أفئو اللومو نابسلوتن من نقرأهن عبقسيا مكناتو نسخي كاليتن مهرت تلمن علاي تعدنيخي عدم انتهيوات نقصين أملاخين ويتا يسوس كريستوس تسفايخي هالليلويا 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 دكتور كفلاي أو قويتا بزالي تزي أنا عمو ኦ ጎይታ
بزاليت زيان عمو بزي حاتيات كنحدر حلونا وأملاخ أبوتاتنا نسخة برقيها برختك أزجي بزوحي قدسهم كاون نزل عالم كبريز ملؤ إيو آمين وقويتا كمتي أبخا توكلنا زلنا نحرتك كوم تغنلنا أعين كل نعاها يصبع الله نسخة أبوان ومقبيت هوام هو أملاخنا مدحانينا وتصفى كل وسنات مدريس عنا وقويتا نسخة إخا كابزي على تزين زل عالم تدحننا تعقبنا آمين وقويتا بروخي خام مفرد خام هرني وقويتا بروخي خام حقنتك أرد أني وقويتا بروخي خام كبرخا أبرها اللي وقويتا مرحرت كان زل عالم ينبر وقويتا نعين تقبار إتكا كاب ولدنا ولد معقوبية سلزخونكا أي تنسقني وقويتا نعخا بدلي يمو محارنن نفسيات حنان إنابلكو إسلي اللخو وقويتاي أبخات وكيل اللخو ما أذحنني فقد كا قبركا أمهارني نسخا أملاخي فالفاله وتيخا ببرهان كادما إنا برهان النرئي نحرتكا نابتم زفلتخا كبرخا أنا بكون عتلبي تمسا سجان برخة المسكانا بحق إناتكا إيو وقدمي عالم زنبركان نزل عالم اتنبر زلخان أبون ودن منفس قدسن نعخا مسكانا وداسين قرمان يقبع لو من كل ساعة زال عالم آمين آمين. والعلويتا والقويتا بأخان إمان نسم كم زمارن سناي إي أمو نحرت كابسة صباح حق النت كاد مع ليتي أزنتو ماما أسلم كعب سلام متأخين كعب سلام آتخي وداسي سلوس قدوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሳዕን ንዘለኣለም ዓለም ኣሜን ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማስ ካብ ፀሓየሞ ምንቲ ትቅዱስ ስልካ ምስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም حلف أبا دياكوني توم زموت بوتاتنا نديتاتنا نحواتنا أحتنا كا نفسه معرف أو خبحات ينزخون كا قويتا محرنا أو خبحات ينزخون كا قويتا ردعنا لما نخا تقبل لنا كبر المسكانا بفصل معرفين كبسنا نعخاي قبا أمين أو قويتا محرنا أو قويتا محرنا أو قويتا بارخنا أو قويتا بقعات قبرنا مسكانا خمزيلنا نصلب سمايات تنبر أبونا شنكاي كدس من قصات مساء بعد كان تاب سمايكم ودمام دريخون علت مقبنا لمحبنا احنا نزودلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا أمسانا انتقلنا كاب كفاد احنا ننبرا فتنا يتأتونا من قسن حايلن كبرن نزل علمنا تكايما أمين أوزت يا مريم بناي قدس قبري أملا سلامتا سلام لك اللغو بحلنا غدن قليخي بسقاخون دنقليخي عدي زيابير طبقات كويتا سراوي سلام لك اللغو نسخكا أنس برغتيغي فركر سخون برغيو أمل تسقى جابير مساقيو قوفس تدس بالكي حتياتنا سريلنا نفت ودخ يسوس كريستوس ما انتانا محرات لمن لنا امين آمين ماما ملو ماما أسلم كعب سلام متأخن ندحر نتصحليخن እግዚአብሔር ጸሎት ክትሳተፍ ይመስገን። አብ ሰላም እሺ ማማ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ክትጽሊ አራይ ከም ፍቃዱ ቃል ህይወት ተስማዓልና አባታትና ቃል ህይወት ተስማዓልና
بسم أبون ولد المنفس قدس هذا أملاك أمين. مسجانا نقدس دنجل مريم ملئت ጸጋ كل جزء دنجل زخنكي ولاريت أملاك عدو كريستوس سلام نبلكي نأنت حتى حرقلنا نافقر ودخي صلاتنا عرقي أمين. يسوس كريستوس أملاكنا زولد كنا قدس دنجل سلام نبلكي نحتى نفسنا حديقو كمحرنا ناو كويتا لمننا أمين. قدست دنجل ولاريت أملاك نزار سب إمنت أملادي نودخي يسوس كريستوس بحرقات حاتيات كتقوانا لمنا ناي بحقي نقستي دنجل سلام نبلكي نأماني الأملاك ناز ولد كنا قرعة زرنا سلامتا نغربلكي دنجل بقويتانا يسوس كريستوس بتأمنكي أملادي حاتياتنا من أنت حرقلنا تذكري أمين. ورد مسكانا نمدهاني ألمكم እሺ ማማሙሉ መተው ጸሎት ሃይማኖት እሺ كما يوعيلكم كلكم መተው ጸሎት ሃይማኖት አዳ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ወድስት ድንግል ወላዲተ አምላክ መድኃኒ ዓለም ስለዝወለድክልና መጽዮ ከዓ ነብስና ስለዘድሓነና ነመስግነኪ ጎይታና ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብር ንዓኻ ይኹን። ንስኻ ንሐዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ንበስር ንሰግደሉን ነኽብሮን ጎይታ መሓረና ጎይታ መሓረና ጎይታ ባርኸና ኣሚን አሜን። ዶክተር ክፍላይ ናይ ሃይማኖት ጸሎት ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልደ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ኣብ ዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን ማዕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ኃጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሞታትን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሃደገልና ክርያላይሶን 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 ክራላይሶን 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 ክርያላይሶን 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 ክራላይሶን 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 ክርያላይሶን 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 ክራላይሶን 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 ክርያላይሶን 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 ክራላይሶን ክራላይሶን ክርያላይሶን ክርያላይሶን ክራላይሶን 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 ክርያላይሶን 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 ክራላይሶን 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 ክርያላይሶን ክርያላይሶን
ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያላይሶን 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 ሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ላይሶን ክሪያላይሶን ክሪያላይሶን ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያ ላይሶን ክሪያላይሶን ክሪያላይሶን መምህር ሳራ ቅዱስ ቅዱስ هراي يقن ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርካን ብድግስካን ምሉኣት እየን። ኦ ንኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሃረና ወጎይታ ሰራዊት ኣምላኽ ኃይልታት ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽ ኣባና ህደር ንበደልና ይቅሬታን ምህረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ኃጢአትና ምእንትእቲ ኣብ ልዕሊና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ይቅረበለና። ወጎይታ ከም ምህረትካ ዳእምበር ከም ብዝሕ ኃጢአትና ኣይኹን። ብቁዓት ግበረና ምስካንክን አሜን። በከመ ምሕረትከ አምላክነ ዋኮከ ማዕበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፍቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት መግብና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሰና እንድገልና ኣብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እሞ ኣሜን። ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብርኹም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስት ደስ በልኪ ኃጢአትና ሰሪልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ንስሓ ጸሎት ወጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኩም በቓል ሓሳብኩም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐናን ሕደገልና ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ጎይታ ሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክካ ላኣኸልና ብፀጋን ብርህራህየን እቲ መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ዝኾነ ህጎት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባኣካ ሕጅን ንዘለኣለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅሎ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን ክብረት ስገደልካ ክርስቶስ ምን ኣምላኽና በዓል ነዊት ዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻ ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐዳመዮም ሓጢአተኛታት ትምሕር ንሓጢ ብንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣን ኣብ ኩሉ ሰዓታትን ልማናና ትቕበል ህይወትና ኣቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትና ናንፅህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ኃጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ትብርድኣልና ብህልውናም ቅነቆ ብቅዱሳን መላእክትካ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን። ጎይታ ብቑዓት ክበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ
فقد كانت بسمايكم ودما مدري يكون نعلت مقبنا لما هبنا احنا نزودلنا ودلنكم دحدقنا لهم بدلنا نعسنا دقلنا فبفاد احنا ننبر فتنا هاي تأتولنا نقسن حيلين كبرن نزل علمنا تكايما امين اوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك لكو اللي ناخد دنقليخي بسقاخون دنقليخي عدي جابير صباوت كويتا سراوي سلام لك لكو اسغي كاب عن السبرغتي غيف لك ارسخم رخيو قوم اللي تتسقى جابير مساقي اوفس تدس بالكي حتياتنا سرينا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين كبرن مسكانا املاخي يخون جابير يقبل له امين. ራይ ስድራ እግዚአብሔር ስለዝነበረና ናይ ጸሎት ጊዜ ንእግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይኹኖ። ጸሎትና ሰሚዑ ከዓ ካብ ላዕሊ ካብ ሰማይ ምሕረቱን ረድኤቱን ይለኣኸልና እግዚአብሔር አምላኽ። ንሎሚ ከም ፍቓድ እግዚአብሔር ከምቲ ልሙድ ወትሩ ዓርቢ እነካይዶ መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ነዛ ክንሪኣ ዝቐነና መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ቆላሲስ ጽማቕ ናታ ክህልወና እዩ። ናይ 4 ምዕራፋት ምዕራፍ 1 ምዕራፍ 2 ምዕራፍ 3 ምዕራፍ 4 ንሎሚ ጽማቕ ኢና ክንርኢ ድግማሪ ወይ ሬቪዥን ይኽህልወና ናይ 4 ምዕራፍ ኩላትና ከዓ ኣብ ዘንዳ ሓለፋ 4 ሳምንታት እንታይ ተማሂርና እንታይ ተረዲእና ኣብዛ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ቆላሲስ ዝተጻሕፈት 4 ምዕራፍ እንታይ ሒዝና እንታይ ኣስተንቲና እንታይ ብፍሉይ ኣጽኒዕና ወይ ተረዲእና ከዓ ኩላትና ሓሳብና ክንህብ ኢና። ኣነ ሕልፍ ዳበልኩ ነቲ ዝተምሃርናዮ ጽማቕ ክደግሞ እየ። ከምቲ ኣብ ዝሓለፈ 4 ሰናብቲ ሳምንታት ዝረኣናዮ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ቆላሲስ እዚ መልእክቲ ዝክጽሓፍ ከሎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብቲ ቦታቲ ምስኦም ኣይነበረን። ነታ ቤተ ክርስቲያን ናይ ቆላሲስ እውን ኣይፈልጣን እዩ። ባዕሉ ዝሰረታ ወይ ድማ ባዕሉ ዘቆማ ቤተ ክርስቲያን ኣይኮነትን። እንታይ ደኣ ኣገልገልቲ እናለኣኸ እዩ ብጽሑፍ ገይሩ ዝምህሮምን ዘጸናንዖምን ነይሩ። እዛ ቆላሲስ እትበሃል ኣብ ቆላሲስ ደላ ቤተ ክርስቲያን ከዓ ካብ ኤፌሶን ብወገን ምብራቅ ኣብ ንእሽቶ ኤስያ እትርከብ ቤተ ክርስቲያን እያ ነይራ። እዚ ሕጂ ቱርኪ ንብሎ ዘለና ሃገር ቅድም ድማ እቲ ኤፌሶን ኢስታንቡል ዝበሃል ዘሎ ሕጂ ካልእ ብዙሕ ከተማታት ኣብ ትሕቲ ግሪክ ዝነበረ ሕጂ ግን ምስ ቱርክ ዘሎ መሬት እዩ። ሕጂ ኤፌሶን ዝበሃል ከተማ ኣብ ቱርክ ደሎ እሱ እዩ እዚ መጽሓፍ ቅዱስ ዝዛረበሉ ደሎ ሎሚ። ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ካብ ኤፌሶን ካብዚ ሕጂ ቱርክ ተባሂሉ ትጽዋዕ ደሎ ኣገልገልቲ እናለኣኸ የገልግሎም ጽሑፍ እናለኣኸ የገልግሎም ስለ ዝነበረ መዝነት ወይ ከዓ ሓላፍነት ይስምዖ ነይሩ። ኣብ ልዕሊ እታ ቤተ ክርስቲያን ሓላፍነት ወሲዱ እዞም ሰባት እዚኦም ከይጠፉ እዞም ሰባት እዚኦም ቃል ኣምላኽ ክፈልጡ ኣለዎም ብስራት ወንጌል ክፈልጡ ኣለዎም እናበለ ብሓላፍነት የገልግሎም ነይሩ። ምክንያቱ ኣብቲ ግዜ እቲ ኣብታ ቤተ ክርስቲያን እቲኣ ወይ ኣብታ ሃገር እቲኣ እንታይ ዝብል ትምህርቲ ይስፋሕፋሕ ነይሩ ወይ እንታይ ዝበሃል ክሕደት ነይሩ። ንናይ መናፍስቲ ሓይላትን ንስልጣናትን ክስገድ ኣለዎ ዝብል ትምህርቲ ይስፋሕፋሕ ስለ ዝነበረ ነዚ ነገር እዚ ንክቃወም እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ እዚ ነገር እዚ ጽሒፍሎም። ብተወሳኺ ከዓ ነቲ ናይ ቀደም ኣብ ኦሪት ዝነበረ ትእዛዛት ከም ግዝረትን ምብዓል በዓላትን ብዛዕባ ብልዕን መስተን ሰርቂ ወርሕን ሰናብትን ብዛዕባ እዚ ይምህርዎምን የገድድዎምን ንክርስቶስ ተቐቢሎም ክርስቲያን ኮይኖም እናሃለዉ ግን ኣብ ኦሪት ከም ዝነብሩ ስርዓታት ናይ ኦሪት እናተግበሩ ንክመላለሱ ይምህርዎምን ይእዝዝዎምን ስለ ዝነበሩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነዚ ነገር እዚ ዕላማ ብምግባር እዩ ቀንዲ መልእኽቲ ናይዚ ቆላሲስ መጽሓፍ እዩ ማለት እዩ። ኣብዚ ነዚ ንምቅዋም እንታይ ድብል ኣርእስቲ ክመሃሩ ነይርዎም እቶም ህዝቢ እንታይ ድብል መልእኽቲ ክጽሕፍ ነይርዎ
تمرتي كريستوس كمهارو اتنا حق وانجيل كفلتو بإيسوس كريستوس ملؤ مدحان كم زركب إيسوس كريستوس ملؤ مدحان كهب كم زخئل السخاء እግዚአብሔር بكريستوس غيرو بقالو مالتي كريستوس مالت ولديو ولدها እግዚአብሔር قاليو اب ድንግል ማህፀን ሓዲሩ ስጋ ለቢሱ ዝተወልደ ክርስቶስ ስለዚህ እግዚአብሔር በቃሉ ስለዝፈጠረ ንዓለም በክርስቶስ ገይሩ ፈጢርዋ እናበለ ጳውሎስ ምሁሮም ነይሩ ስለዚህ ክርስቶስ ፈጣሪ ምዃኑ ብኡኸዓ ሙሉእ ምድሓን ክረኽቡ ከም ዝኽእሉ ነዛ ተስፋቲኣ ከዓ ብክርስቶስ ጥራይ ከም እትርከብ ገይሩ ዝምሁሮም ነይሩ ነዚ መልእኽቲ እዚ ካብ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ተቐቢሉ ናብ ቆላሲስ ከብፅሕ ዝለኣኽ ዝነበረ ከዓ አናሲሞስዩ ምስ ቲኪቶስ ኮይኖም ከዓ ነዚ አገልግሎት እዚ ይፍጽሙ ነይሮም እቲ ዝገርም ከምቲ በቀዳማይ ብሰፊሕ ዝረኣናዮ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሽግር መከራ ባይሎምኒ ሰሉስን ዓርብን ሰምዕ እንዲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሽግርን ኣብ መከራን ኣብ ማእሰርትን ኮይኑ ኣብ ቤት ማእሰርቲ ኣብ እስር ቤት ኮይኑ ከዓ መልእኽታት እናፀሓፈ ነቶም ህዝቢ ወንጌል ድምህሮምን ደፀናንዖምን ደበራትዖምን ነይሩ ማለት እዩ ስለዚ ሓፈሻዊ ትሕዝቶ ናይ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ቆላሲስ ናይ ዘና 4 ምዕራፍ ኣብ 4 እዩ ድኸፍሎ እቲ ቀዳማይ መእተዊ ኮይኑ ኣብ ምዕራፍ 1 ካብ ቁጥሪ 1 ክሳብ ቁጥሪ 8 ዘሎ መእተዊ ኢሉ ከፊልዎ ኣሎ ኣብቲ መእተዊ ከዓ እንታይ ይጠቅስ ጸሎትን ምስጋናን ሰላምታን ማለት እዩ እቲ ካልኣይ ክፋል ናይ ዝመጽሓፍ ከዓ ናይ ክርስቶስ ባህሪን ተግባሩን ናይ ክርስቶስ ባህሪ ክርስቶስ ከመይ ይመስል ክርስቶስ መን እዩ ስለዚ ባህሪያቱን ተግባራቱን ከዓ ኣብ ምዕራፍ 1 ካብ ቁጥሪ 9 ተጀሚሩ ክሳብ ምዕራፍ 2 ቁጥሪ 19 ከዓ እዚ ከም ካልኣይ ክፋል ኣቐሚጥዎ ኣሎ ሳልሳይ ክፋል ናይ ጽሑፍ እዚ ድማ ኣብ ምዕራፍ ካብ ምዕራፍ 2 ጀሚሩ ቁጥሪ 10 ማለት እዩ ምዕራፍ 2 ቁጥሪ 10 ክሳብ ምዕራፍ 4 ቁጥሪ 6 ዘሎ ከዓ ብክርስቶስ ዝርከብ ሓድሽ ህይወት ክትረክብ እንድሕር ኮንካ ሓድሽ ሰብ ሓድሽ ፍጡር ክትከውን እንድሕር ኮንካ ሓድሽ ህይወት ክትረክብ እንድሕር ኮንካ ካብቲ ትነብሮ ዝነበርካ ርክሰት ወፂኻ ኣብ ሓድሽ ህይወት ብቅድስና ክትመላለስ እንድሕር ኮንካ ብኸመይ ክትመላለስ ከም ዘለካ ብኸመይ ብክርስቶስ ኣቢልካ ሓድሽ ህይወት ትረክብ ከዓ ይምህር ማለት እዩ እቲ ራብዓይ ክፋል ናይ ጽሑፍ ከዓ መደምደምታ ኮይኑ ኣብ ምዕራፍ 4 ካብ 7 ክሳብ 18 ብምኽርን ብማዕዳን ብሰላምታን ይዛዝሞ ማለት እዩ ስለዚ ነቲ ናይ ዳሓለፈ ትምህርትና ንምዝኽኻር ንዝኣክል ሕልፍ ኢልና ምዕራፍ 1 ከምቲ ዝረኣናዮ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ምእንታኻትኩም እናጸሌና ንኣምላኽ ነመስግኖ ኣለና ኣብ እስሩ ቤት ኮይኑ ብዛዕባኦም ድሰምዕ ደሎ እቶም ህዝቢ ከይጋገዩ ካብ ወንጌል ወፂኦም ናብ ሃጠው ቀጠው ናብ ባህልን ልምድን ከይከዱ ብዛዕባ እዚ ይምህሮም ስለ ዝነበረ እታ እምነትኩም እታ ዘላትኩም ጽንዕቲ እምነት እታ ኣብ መንጎኹም ዘሎ ፍቕሪ ምስ ሰማዕና ምእንታኻትኩም እናጸሌና ንኣምላኽ ነመስግኖ ብዙሕ ንሕጎስ ኢሉ እቲ ቃል ሓቂ ዝኾነ ወንጌል ናባኻትኩም ምስ መፀ ንዕኡ ተቐቢልኩም ነቲ ኣብ ሰማይ ተዓቂሩልኩም ደሎ ተስፋ ብኡ ትመላለሱ ብምህላብኩም ኢሉ ሕጉስ ምዃኑ የመስግኖምን ኩሉ ግዜ ኣብ ጸሎቱ ከም ዝዝክሮም ይነግሮም ብዛዕባ እዚ ከበስሮም ከለኻ እዚ ወንጌል እዚ ኣባኻትኩም ጥራይ ዘይኮነ ኣብ ሙሉእ ዓለም ይፈርን ይዝርጋሕን ኣሎ እናበለ ከዓ ብስራት ነግሮም ነይሩ እንታይ ማለት እዚ ንስኹም በይንኹም ኣይኮንኩምን ክርስትና ተቐቢልኩም ኣመንቲ ክርስቶስ ኮይንኩም ትመላለሱ ዘለኹም እዚ ወንጌል እዚ ኣብ ዓለም ሙሉእ ይስፋሕፋሕን ይሰፍሕን ኣሎ ንክርስቶስ ብምእማንኩም ሽግርን መከራን ፀበባን እንተረኸበኩም ከዓ እዚ ሽግር እዚ እዚ መከራ እዚ ከዓ ንዓኹም ጥራይ ደይኮነ ንኩሎም ነቶም ከምዚ ኸማኹም ኣብ ዓለም ምሉእ ዘለዉ ኣመንቲ ክርስቲያን ይበጽሖም ከም ዘሎ ክትፈልጡን ክትብርትዑን ክትጻናንዑን ኣለኩም እናበለ
ብዛዕባኻትኩም ካብ ምጽላይ ይዕሪፍና ኣይንፈልጥኒና ኢሉ ተስፋ ክገብሩ ክብርትዑ እቲ ጸሎት እቲ ይዓይ ምዃኑ የበርትዖምን የጽንዖምን ምዃኑ ኣሚኖም ኣብ እምነቶም ክጸንዑ ከዓ የተባብዖም ማለት እዩ። ኣብዚ ክመኽሮም ከሎ ምምልላስ ጥራይ ደይኮነ ምምሃር ጥራይ ደይኮነ ግን እዚ ፍልጠት ኣምላኽ ሒዝኩሞ ዘለኹም በዚ ፍልጠት እዚ እናዓበኹም ንዕኡ ዝበቅዕ ህይወት እናነበርኩም ንጎይታ ከተሐግስዎ ኣለኩም ብሎም ነይሮ። እዚኣ ኸ ዓባይ መልእኽቲ ማለት እዩ። ሰላም ምስ በሎም ምጽንናዕ ምስ ለኣኸሎም ተስፋ ምስ ሃቦም ኣብ ጸሎቱ ኩሉ ግዜ ከም ድዝክሮም ምስ ነገሮም ብኣኹም ሕጉስ እየ በዚ ንጎይታ ትፈልጥዎ ዘለኹም በዚ ብቓል ኣምላኽ ብፍልጠት ኣምላኽ ተዓብይዎ ዘለኹም ሕጉስ እየ እንተኾነ ግን ብህይወት ክትነብሩሉ ንዕኡ ዝበቅዕ ተግባር ክህልወኩም ፍረ ግብሪ ፍረ ምግባር ክህልወኩም ከዓ ሓደራ ይብሎምን ብዛዕባኡ ከም ድጽልን ከዓ ይነግሮም ነይሩ ማለት እዩ። ስለዚ እዚ ዘለኹም መገዲ ቁኑዕ መገዲ እዩ። ንኣምላኽ ከተመስግኑ ኩሉ ግዜ ንጽሊ ኣለና። ንሱ ክርስቶስ ካብ ጸልማት ኣውፅኡ ናብ መንግስቲ ፍቁር ወዱ የእቲና እዩ። ኣብኡ ከዓ ድሕነት ማለት ሕድገት ሓጢኣት ኣሎና እናበለ ንክርስቶስ ብምእማኖም ካብ ጸልማት ህይወት ወፂኦም ኣብ ብርሃን ይነብሩ ከም ዘለዉ ክርስቶስ ብርሃን ምዃኑ ብክርስቶስ ድሕነት ከም ዘለና ብኡ ከዓ ሕድገት ሓጢኣት ኣለና እናበለ ምዕራፍ ሓደ ጽቡቕ ገይሩ ይምህሮም ማለት እዩ። ኣብዚ ውስኽ ኣቢሉ ብዛዕባ ክርስቶስ መን ምዃኑ ክነግሮም ከሎ ከዓ ክርስቶስ ናይቲ ዘይረአ ኣምላኽ ምስልን ልዕሊ ኩሉ ፍጥረት ዝኾነ በኹር ወዱ ንእግዚኣብሔር እዩ ኢሉ ከዓ መንነት ናይ ክርስቶስ ነግሮም። እዚ እንታይ ማለት እዩ? ከምቲ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ቁጽሪ 19 ዘሎ ንኣምላኽ ዝረኣዮ የልቦን እቲ ኣብ ሕቑፊ ኣቦኡ ዘሎ ውሉድ ንሱ ኣግሃዶ። ንእግዚኣብሔር ክትርእዮ ትኽእልኒ ኢኻ መለኮት እዩ። ንእግዚኣብሔር ግን ብክርስቶስ ጌርና ርኢናዮ። ምክንያቱ ክርስቶስ ምስሊ ናይቲ ዘይረአ ኣምላኽ እዩ። ብኡ ገይሩ ከዓ እግዚኣብሔር ዓለም ፈጢሩ ብምባል ክርስቶስ ማለት ምስሊ ናይቲ ዘይረአ ኣምላኽ ዘይረአ ነይሩ ብዝረአ ዝተገለጸ ኣምላኽ ምዃኑ ፈጣሪ ምዃኑ ሰማይን ምድርን ከዓ ንሱ ከም ዝፈጠረ እንታይ ኢልዎም ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ዝረአን ዘይረአን መናብርቲ ይኹን ጎይትነት ሊቃናት ይኹኑ ስልጣናት ኩሎም ብኡ ዝተፈጥሩ እዮም ብምባል እዚ ድስዕብዎ ደለዉ ክርስቶስ እዚ ደኣምንዎ ደለዉ መንገዲ ከንቱ ከም ዘይኮነ ኣብ ፈጣሪ ከም ዘለዉ ኣይሁድ ኣመንቲ እግዚኣብሔር ኢና ይብሉ ነይሮም። ክርስቶስ ምስ መፀ ግን እዚ ሰብ እዩ ኢሎም ኣይተቐበልዎን። ስለዚ ነቶም ዝተቐበልዎ ግን እንታይ ይብሎም ነይሮም? ንሱ እቲ ፈጣሪ ሰማይን ምድርን እሱ እዩ ትተምልኽዎ ደለኹ ኣምላኽ እሱ እቲ ክርስቶስ እዩ ብስጋ ሰብ ተገሊጹ ናይቲ ዘይረአ ምስሊ ዘገሃደ ክርስቶስ እሱ እቲ ኣምላኽ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ፈጣሪ ንዑ ኢኹም ትኽተሉ ዘለኹም እሱ እዩ ክርስቶስ እናበለ እዩ ዝነግሮም ነይሩ። ካብ ምዉታት ብምትንሳእ ከዓ በኹሪ ምዃኑ ክርስቶስ ምክንያቱ ብጀክኡ ሞይቱ ተሲኡ ንሰማይ ዝዓረገ ኣብ ሰማይ ከይዱ ከዓ ቤት ከዳልወልኩም እየ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ ኢሉ በኹሪ ናይ ትንሳኤ ኮይኑ ዝኸደ ከዓ ብጀካ ክርስቶስ የለን። ስለዚ ከምቲ ክርስቶስ በኹሪ ትንሳኤ ዝኾነ ንሕና ብኡ ኣሚንና እንመውት ከዓ ከምኡ ተሲኢና ምስኡ ኣብ መንግስቲ ኣምላኽ ክንነብር ኢና እናበለ ከዓ ብዛዕባ ትንሳኤኡ ይነግሮም ማለት እዩ። በቲ ኣብ መስቀል ዝፈሰሰ ደም ገይሩ ከዓ ሰላም ከም ዝገበረ ንሕና ካብ ኣምላኽ ብሓጢኣትና ርሒቕና ንዝነበርና ካብ ገነት ተሰጊግና ኣብ ሲኦል ንነብር ንዝነበርና ከዓ ኣብ መስቀል ደሞ ኣፍሲሱ ሰላም ገይሩልና በቲ ብሞት እቲ ስጋዊ ሰብነቱ ገይሩ ከዓ ዓረቐኩም ምስ ነብሱ ዓረቐኩም ምስ ኣቦኡ ዓረቐኩም እናበለ ከዓ እቲ ናይ ክርስቶስ ስራሕ መስቀል ይነግሮም። ቅፅል ኣቢሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣነ ምእንታኻትኩም ይሳቐ ምህላወይ ሕጉስ እየ። ምክንያቱ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገበን ፈጺሙ ጌጋ ሰሪሑ ኣይኮነን ድእሰር ነይሩ 10 ግዜ ድሳቐ ዝነበረ ወንጌል ኣምላኽ ስለ ድሰበኸ እዩ።
نهزب أملاخ سلازا قلقلة أقلقال كريستوس سلازو خانة ترايو خال ولا حانتي جيغا يبولون مالتي سلازي مأسري مخنيات فلت سلاز نبره انتاي لوم آناي لوم باتسترفة سقاي يغريتا نتي كاب سقاي كريستوس زترفة بسقاي امل اللخو كريستوس بزوح تساقيو أنا خانت سقايتي امل اللخو كريستوس عم مسكال مويتيو أنا خا مسكال تيرخ عن كريستوس صعب اللخو تنا كريستوس سقاي امل اللخو سلازي أنا من تاخدكم بمسقاي حقوسي إلو حوارا قدس باولوس تأثيرو تساقيو إلوم تسفاخي قرطو كي حزنو كي قوهيو فريحمو ندحريت كي ملسو أنا نتنا كريستوس سقايا زمن زلخو بزغا حقوسي النابلخا يبراتو عمن يتصانانو عمن نيرو معراف حادة نزيعة تمثل نيرا أم معراف كلتوين كتصلع بيلو مئنتاخاتكمين مئنتتوم أبلودوك يادلون مئنتتوم قصيريهم زي فلتون كما يزبلا عبيد عار خمزلني كتفلتو إدل علقو بمبال حوارا قدس باولوس سلاتهم زفلتو من زي فلتو من سلاتهم رئيومو زي فلتو سبات بزوح سعاري كم زنابرو سلازن احنا حزب أملاخ كمتي أبز حالفة تزاراربنا له أب وانجيل سقاي علو مكر علو معصرت له سدت علو ازي كم تحس غيرنا سلات مسانا زلو تراي ديكونا خا سلاتهم مسانا زي لو خنحسب بخمي وانجيل ناب عالم بتصح بخمي سلاتهم ابشجرن مكران زلو نتصعر نتصلي مكران نركب كا ازيو حوارا قدس باولوس بزيا يزخاخرنا مالتيو سلاتهم قصيريهم زي فلت يدبل بزوح سعر لني ايفلتهم ريوه ما يفلت مني ما يفلت سليوم جيم بزوح سعر نيرو مالتي سلازم مساهم وكابا اكال تدي هاللقو بمنفس مساهمي إلوهم كبرنا عملا سلازم احنا خابزن تاينا نمهار بسقا كنفلالة خلنا بمنفس جين كنفلالة كم زي بلنا سب بمقشة بسدت بخالق بسرح ببزوح نقر كابانا خفل لي خيلي بمنفس جين بحادق نحبر نقبا فاب حدارنا بسرح مغنيات أببينو ختما كن قمت نخلينا دقنا ناب كولج كيدوم كابانا تفلم ناب كال كتما كخودي يخوليم كل جزيجين ولا سقانا ترحاقه أملاخ أمونغنا سلزلو بمنفس بحادة خنكوني قبا بتليفون ديو بخالق ديو ني حبار ناي تصولت جزي خلونا تصبغي إزيابير تردينا بتليفون تداويلنا خمتان عللا أمو بالحانت أبسا يتنبر ربنا ندقم زودي حانت تصولت نتصلي زاقوالي يلنا كل جزي بحابار كنتصلي أبصولت كنزخاخر بمنفس بحادة خنهلو مسدرانا مس بيتسبنا مس مسارحتنا مس مقلاقلتنا ولا بسقا خنراحا كلنا منفس كي نتفق بمنفس كا بحادة خنكون كم زقبا زمعديو كابز قتيلو زلو زتصحافلهم صحف دما بكريستوس زركب ملو هيوتيلو اتاقندي اتكرؤون عباي ملوختون كم تعمتو زنقرنايا ابت بيت كريستيانتي زيد اللي تمرتي نتنا اوريت نجر حيزوم كخدو بزعبا جزرت بزعبا بالعلم مسن يسبا كلهم سلاز نبره ازي خاب املاك كرحقهم يغئليو إلو بزعبا كريستوس كسبا كلهم زم سبات مدحان بخمي مخانو كما هارو لهم زم سبات إلو سلاز علمه نزمالك كسدد كله ام معراف كلتا صبوق يرنا نرخبانا زيا نسخان تايد بلوم اب ناي كريستوس زيكونس اب باهل سبن اب اتحساسبا اذا عالم زيان زت مسرته كنتون معشون زخنه فلسفنا غيرو حدوكا خيمارخكم تتنقو اب باهل سبن اتحساسبا اذا عالم زيان زت مسرته كنتون معشون زخنه فلسفنا يدبل هابزي كروحقو يتنققم انتاي دقا نسخاتكم يلو نتا حاتياتنيا سقاهم كابخاتكم بمقنطات بو تجزركم ازي ات بيد سب زيكونس بكريستوس زغبر غزرتيو بتمكات مسؤ تقبركم بحيل تقاموتا زتنسو املاق بممانكم دما مسؤ تنساكم حجي غزرت ود غزرت ايد ليكم نيدو بلوم دلو قدم
ኣማን እንድሕር ኮንካ ወዲ አብርሃም እንድሕር ኮንካ ክትግዘር ኣለካ ቶም ዘይኣመንቲ ንእግዚአብሔር ዘይፈልጡ ህዝቢ እዮም ኣህዛብ እዮም ይቕሬታ ቶም ኣህዛብ እዮም ደይግዘሩ ነይሮም ሕጂ ንዖም ከዓ ብክርስቶስ ኣሚኖም ክርስቲያን ኮይኖም እናተመላለሱ ክግዘሩ የገድድዎም ነይሮም በቲ ግዝረት ክድሕኑ ከዓ ይደልይዎም ነይሮም ስለዚ እንታይ ይብሎም ነይሩ ነቲ ሓጢኣተኛ ስጋኹም ካባኻትኩም ብምቕንጣት ብኡ ተገዘርኩም እዚ እቲ ብኢድ ሰብ ዘይኮነስ ብክርስቶስ ዝግበር ግዝረት እዩ ኢሉ ብምጥማቖም ብክርስቶስ ብምእማኖም ኣብ ክንዲ ግዝረት ብኡ በቲ ጥምቀት ምስኡ ምስ ክርስቶስ ከምዚ ተቐበሩ ምስ ክርስቶስ እንድሕር ተቐቢርካ ከዓ ክርስቶስ ስለዚ ተንስእ ምስ ሞትካ ከዓ ምስኡ ከም ድትንስእ ምስ ክርስቶስ ተቐቢርካ ምስ ክርስቶስ ከዓ ክትንስእ ኢኻ እናበለ ትርጉም ናይ ጥምቀት ምስጢር ናይ ጥምቀት ጽቡቕ ጌር የረድኦም ማለት እዩ ብጥምቀት ምስኡ ተቐቢርኩም ኢኹም ብሓይልቲ ካብ ሙታት ዘተንስኦ ኣምላኽ ብምእማንኩም ከዓ ምስኡ ክትንስኡ ኢኹም ብሎም ማለት እዩ ክብርና ኣምላኽ ስለዚ ክርስቶስ ነቶም ብስጋኹም ሜትኩም ዝነበርኩም ሕያዋን ገይሩኩም እዩ ነቲ ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ ዝተጻሕፈ ጽሕፈት ዕዳ ድማ ኣብ መስቀል ሸንኪሩ ነቲ ጽሕፈት ዕዳ ደምሲስዎ እዩ ኣብ መስቀል ሸንኪሩ ከዓ ኣርሒቁዎ ኢሉ ነቲ ብብልዒ ብመሰ ብምብዓል በዓላት ብሰርቂ ወርሒ ብሰናብቲ ዝመጽእ ሰብ ንዑ ከይሰምዑ ንዑ ከይክተሉ ብኡ ከይመላለሱ ብክርስቶስ ክመላለሱ በዚ ነገር እዚ ሓደ እኳ ኣይኽሰስኩም ኢልዎም እሱ ጽላሎት እዩ ኣብ ኦሪት ኣገልጊል እዩ ስርዓታት ነይርዎም ግዝረት ነይርዎም በዓላት ነይርዎም ሰርቂ ወርሕን ካልእን ነይሩ እሱ ጽላሎት እዩ ናይቲ ክመጽእ ዘለዎ ጽላሎት እዩ ነይሩ እቲ ናይ ብሓቂ ህላዌ ዘለዎ ግን ክርስቶስ እዩ ኣብ ጽላሎት ኣይትንበሩ እቲ ሓቂ ግዚኡ ሓልዩ ኣብ ግዚኡ ተጋሂዱ ተወሊዱ ተሰቂሉ ሞይቱ ተስኢ ከሎ ንስኹም ግን ኣብቲ ጽላሎት እቲ ኣይትንበሩ ሕጂ በዓል ኣይተብዕሉ ሰንበት ኣይተብዕሉ ይኮነን ግን እቲ ምንጭ ምድሓን እቲ መንግስቲ ኣምላኽ ዘእቱ ሓጢኣት ዘርሕቕ ግን ክርስቶስ ምዃኑ ደም ክርስቶስ ምዃኑ ብቅዱስ ቁርባንን ብቃል ኣምላኽን ዳ እምበር ሕጊ ኦሪት ብምፍጻም ስርዓት ኣይሁድ ስርዓት ኣቦታት ብምፍጻም ክጸድቁ ኢሎም ካሓስቡ ከም ዘይብሎም እዩ ዝመኽሮም ኣብ መወዳእታ ናይዛ ምዕራፍ እንታይ ኢልዎም እምበኣር ካብ ኣተሓሳስባ ዝዓለም እዚኣ ምስ ክርስቶስ ሞይትኩም እንተ ደኣ ኮንኩም ብርግጽ ካብ ኣተሓሳስባት ዓለምሲ ሞይቶም እዮም ንክርስቶስ እንድሕር ኣሚንካ ንዓለም ሞየትካ ኢኻ ንዓለም ብያ ኢልካ ኢኻ ናብ ክርስቶስ መጺኻ ደለኻ ነቲ ብዙሕ ኮንቱ ዝኾነ ነገር ገዲፎም ናብ ክርስቶስ መጺኦም ምስ ክርስቶስ ሞይቶም ከለዉ እዮም ከምዚ ስርዓት ድገብሩ ነይሮም ስለዚ ምስ ክርስቶስ ሞየትኩም እንተ ደኣ ኮንኩም ስለምንታይ ገና ከም ኣነባብራ ዛ ዓለም እዚኣ ትነብሩ ኣለኹም ስለምንታይ ከ ነቲ ኣይትሓዝ ኣይትተንኪ ኣይትልከፍ ዝብል ሕጊ ንዑ ትእዘዙ ኣለኹም ክሳብ ሕጂ ንስኹም እኮ ንዓለም ሞየትኩም ኢኹም ብክርስቶስ ምስ ክርስቶስ ሞየትኩም ኢኹም እዚ ሕጊ እዚ ኢልዎም ኣይትሓዝ ኣይትተንክፍ ኣይትልከፍ ዝብል ሕጊ እዚ ምስ ፈጸምካዮ ሓላፊ እዩ ኢልዎም እቲ ዘይሓልፍ ግን ክርስቶስ እዩ ሰብ ዝፀሓፎ ኢልዎም እዚ ሕጊ እዚ ብምሉእ ሰብ ዝሓጎጎን ዝመሃሮን ስለ ዝኾነ ምስ ፈጸምካዮ ሓላፊ እዩ ንኣብነት ኣቦና ነቢ ሙሴ እቶም ህዝቢ ከሸግርዎ ከለዉ እንታይ ይገብር ነይሩ ሓደ ሕጊ ይጽሕፈሎም ንኣብነት ከምቲ ጎይታ ድበሎም ማለት እዩ ሙሴ ብሰንኪ ትርልብኹም ኣንስትኹም ክትፈትሑ ፈቒድልኩም እምበር እቲ ሕጊ ካብ መጀመርታ ከምኡ ኣይነበረን ኢልዎም ኣንስቶም ዳቐተሉ ምክንያቱ ሓደ ምስ ሓንቲ ስለ ዝነበረቲ ሕጊ ምስ ጸልእዎን ምስ ሰበልዎን ምስአን ሓዋሩ ክነብሩ ይስልችዎም ይጻልኡ ምስ ስምማዓስእን እሞ እንታይ ይገብሩ ገለ ምክንያት ገይሮም ገለ ገይሮም ይቐትልዎን ሰበይተይ ሞይታትን ኢሎም ሽዑ ካልእ ሰበይቲ ምእንቲ ክምርዓው ከምዚ ዝበለ ክፉእ ልቢ ተሪር ልቢ ስለ ዝነበሮም ሙሴ እንታይ ገይሩ ቅትለት ምስ በዝሐ እቲ ንሰበይቱ ክፈትሓ ዝደሊ ምክንያት መፍትሒኣ ጽሑፍ ይሃባ ከምዚ ገይራ ኢሉ ብቑዕ ድኾነ ገበን እንተለዋ እሱ ጽሑፍ የቕርብ ብኡ ይፍትሓያ ኢልዎም ነይሩ ሕጂ እዚ ሕጊ ሰብ እምበር ሕጊ ኣምላኽ ኣይኮነን ምስ ተሸገርዎ ዝገበረሎም ሕጊ እዩ ስለዚ ከዓ ጎይታ ሙሴ ብሰንኪ ትርልብኹም እዩ ኣንስትኹም ክትፈትሑ ዝፈቐደልኩም እምበር ካብ መጀመርታ ከምኡ ይነበረን ኣብዚኣ ካ እንታይ ድብሎም ደሎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ
إذا حجز بملو سبز حاجة جونز الصحافوني مسفتسم كيا يحلف بمبال نتزي حلف كمرصو كم زلوم معيدو إذا معرف كلته يودع معرف سلسة كم تزحلف زرعنا نابرا قدسنا تبل أبزيها خا مس كروسوس كاموت تنسيكم يخم ما قلبهم أب سماي حلو لبهم أب سماي يخون لبهم بزعبات أب سماي دول يحسب مخنياتو إن كروسوس اندحري تقبلك آماني كروسوس كونكا خريستيان كونكا اندحر تملالس هالليقا أبزي مدرزي غيا شاي مخانكا كأند عدغا كأندي هاجركا سماي مخانو سلا تفلت بزعبا سباي تراخا تحسب دلكا مخنياتنا يمدر عدميخا عسرادي سالاسادي سبعادي سمانادي اي تفلتنيخا سلازنة زي حلف منقص أملاخ بزعبا سماي إخا تحسب دلكا مو نسخاتكم داقيم مس كروسوس كاموت تنسيكم يخمما قلبهم أب سماي يحسب النابلة عاب ملأختي خميلهم بقدسنا خنوبرو خمسلوهم بزعبانا يمدر ديكون بزعبانا السماي إن حاسبو بخمي آمن قس أملاخ مسفت آري ينبرو بخمي بقدسنا تمالاليسهم كاب حاتيات رحيقهم بخمي من قس السماي ورسو بزعبا السماي تراك حسبو يمعدهم مالتي مخنياتو يلوب نسخهم مويتكم يخم نعلم موتاتيكم مويتكم يخم هيوتكم كا مس كرسوس أب أملاخ تصوير الله كبرنا أملاخ كابا أبراخ سلاسي توليدك عربو المنفس قدس تقبلك ناي سماي وراسخ تكون كم تولادي أبون عدن نولدهم إسادي مريدي نبردي غزاوت مكينا زورسوا مستتأمكا كريستيان مسكونكا آمان مسكونكا ود سلاسي مسكونكا سلاسي أفت ناي سماي بيتهم يورسخا مغنياتو ولدهم يخا سلازي إذا عينة تزتسقا خلقكم هيوتكم مسكرسوس أب سماي أب أملاخ تصويرا خلا إيدو بلوم دلو سلامنتاي بزعبازي مدراو نجر تحاسبو بقدسنا نبورو سلازي ناتي سقاو سمعيتكم إلو منزرنا رخصة فتوات سقا تمنيت سقا اتعاملو خط عوض زخونة سسعيلو زرزيرو بمولقو كابزي راحاقو إذا نجرات زي إن جبركم زحلفكم موزمن يا أخلقكم بكا حجسهم مس كريستوس هيوتكم أب أملاك تسويرا بكا بزعبا السماء حساب السقم نزنا من رزق قدفوه يا أخلقكم زنا من نجر بز استمال على سكم وزمن يأكل يلوغا بقدسنا خمل على سو نحاد حدوم كتساورو يغرق بها حالو كفاقرو فقر معسر كل فتصامي مخانان نعا أخلب سوام بقدسنا بفقرن كمل على سو نتعارقي سبنت كأنتيتهم حدش سبنت لابيسهم بكريستوس كملالسو كيف عليو كم زب عليتك كم زب زرخا نابلو كي تفلالي بفقري كملالسو بمزمور بمنفس أغني بمسغانا عملخ نامسغنو بقدسنا خنوبرو مسمع عادهم أبتا تحيتا دلا نوس عرسي حانت كريستيانا والسدرا كمي كتكون على الوايلو خا ناب سدرا بيت آتي خا زارب بحافة شامس زاربة أب سدرا خا كمي كون على الوايلو نتنا نسي صوبوتن كإزازة هم دلوان اتهم صوبوت دما آنسهم كفقرو آنسهم كخورو هم زلوام نتهم دقوام كا حلنوهم كي عرب كي سنبدو يعريهم كجنحوهم كحاسيوهم كم ديبلوم كميجرهم دقوام كم زعبيهم زلوام نتهم ولد كا كميلهم نسدروهم نولدهم نعب بيت كإزازو هم دلوام مسمخرة نتهم أسرحتن سرحتن نياتاتن نبعلو كمي كون خم دلوم تم سرحتني أنا تم قويتهم نتم أسرحتهم كم قويت خبروهم كأززوهم بفقري كسرحوا لهم كل آخرهم نتم أسرحتهم نتم قويتهم كا السخمون أبسماي قويتا سلزلكم نخلو كم جرو فرد زهب فتاري قويتا سلزلكم سخون كا نتم بارتكم نعوم كا قنعة حياوة هني لغا يمكر أموداتا زرباخم بجوز التقاممة نزحاتكم زبالة كل خا ملاش ما هابك تقولوا دلوات كونكم زرباخم بتسقى بجوز التقاممة يخون يلو حافشة ومعدو بما هابكا سفح دبالة سلامتا بزعباتهم متأثرتو بزعباتهم مقلاقلتو بزوح سلامتا ملقتاتي بخا يزازم ملقتو أمود داتاتا نبوملهم تا حادر عزبلو منتايا
መቃውሐይ ዘክሩ ኢሊ ዘረቡ ዳዓጽ መቃውሐይ ዘክሩ ምክንያቱ ኩሉ ስለ ቃል አምላኽ ስለ ክርስቶስ እቲ ኩሉ መከራ ዝርከብ ነይሩ ንዖም ንምምሃር ንዖም ንምግልጋል እውን ብዙሕ ፃዓሪ ነይርዎ እዩ ስለዚ መቃውሐይ ዘክሩ ንድሕሪት ከይብሉ ተስፋ ከይቆርፁ ከይሰናኸሉ መቃውሐይ ዘክሩ ብምባል ንአርኪጶስ ድማ ነታ ብጎይታ ዝተቀበልካያ አገልግሎት ከም እትፍጽማ ግበር በልዎ ኢሉ ከዓ መልእክቲ ይሕልፍ እዚ ከዓ ንኩልና ማለት እዩ ነታ ካብ ጎይታ ዝተቀበልናያ አገልግሎት ከመይ ኢልና ክንፍጽማ ከም ዘለና ክንሓስብን ክንጸንዕን ከም ዘለና ከዓ ንኩላትና ደቂ ቤተ ክርስቲያን ሓደራ ሂቡ መቃውሕ ክንዝክር ነዚ መቃውሕ እዚ ክንዝክር ከለና ከዓ ናይ ጳውሎስ መቃውሕ ጥራይ ደይኮነ ኣብዚ ዘበና እዚ ስለ ቤተ ክርስቲያንና ስለ ሃይማኖትና ስለ ብዙሕ ነገር ብዙሓት ቅዱሳን አቦታት ይሳቀዩን ብመቆሕ ተኣሲሮምን ስለ ዘለው ነዚ መቆሕ እዚ ክንዝክር ናይ ጳውሎስ ጥራይ ደይኮነ ናይ ኩሎም ኣብዚ ግዜ እዚ ዘለው መቃውሕ ክንዝክርን ንሕና ከዓ ንዕኡ ስለ ወንጌል ንኩሉ ነገር ድልዋት ክንከውንን መስቀል ጌታ ክንፀውርን ብምምዓድ ዘና 4 መልእክታት ይዛዝመን ይግሬታ ዘረባ አንዊሐ 4 ምዕራፍ ስለ ዝኾና ስለ ዝነበረኒ ጽኒልኩም ስለ ሰማዕኩምኒ እግዚአብሔር አምላኽ ኣብ ትገብርዎ ጸሎት ጽኒሉ ይስማዓኩም ካብዚ ብምቕጻል መሰጋገሪት ሓንቲ መዝሙር ክትዝምሩልና እሞ ናብቲ ኣሰንቱነና ከነብል ሓፍትና መኣዛ ማይክሮፎን ናባኺ እዩ ራይ ቃለ ህይወት እስማዓልና ዲያቆን ሓወይ እግዚአብሔር ይመስገን ኣብ ዘለውዎ ብህይወት ዘለዉ እንተደለው ወለድኻ እግዚአብሔር ንዓኻ ዘፍረዩ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ኢና ነመስግን ኣምላኽ ጥዑም ቃለ ህይወት እስማዓልና አሜን ዋላ እንተ ወደቕኩ 7 ግዜ ብሓጢያት ናወደቕኩ እንዳተሳእኩን ክስዕበካየ ኦጎይታይ ብእምነት ዝብል መዝሙር ክዝምር ቃል ብጣዕሚ ዋላ እንተ ወደቕኩ 7 ግዜ ብሓጢያት ናወደቕኩ እንዳተሳእኩን ክስዕበካየ ኦጎይታይ ብእምነት ሓዳጊ ኣበሳ እንዲኻ በዓል ብዙሕ ምሕረት ኣይትፈቱን ኢኻ ጎይታይ ናተይ ናይ ሓጥሞት ዋላ እንተ ወደቅኩ 7 ግዜ ብሓጢያት ናወደቅኩ እንዳተሳኩን ስዕበካየ ኦጎይታይ ብእምነት ሓዳጊ ኣበሳ እንዲኻ በዓል ብዙሕ ምሕረት ኣይትፈቱን ኢኻ ጎይታይ ናተይ ናይ ሓጥሞት ፈተና በዚሑ ምሒር ተኸበደኒ ኣይፍለይን ኣነስ ካባኻ ምሳኻ ሕሸኒ ኣለካዩ ጎይታይ ፍጹም ዘይውዳርህራይ ኣምህረኒ ጎይታይ ከይከይድ ንጸልማት ጋሊሄ ዋላ እንተ ወደቅኩ 7 ግዜ ብሓጢያት ናወደቅኩ እንዳተሳኩን ክስዕበካየ ኦጎይታይ ብእምነት ሓዳጊ ኣበሳ እንዲኻ በዓል ብዙሕ ምሕረት ኣይትፈቱን ኢኻ ጎይታይ ናተይ ናይ ሓጥሞት ተቆረጽኩ ተስፋ ንገንዘብ ሃሪፈ መዓሳ መስኪነ ኣምላኸይ ኣበይ መዕሪፈ መጽየ ኣለኹ ጎይታይ ጽሩይ ግበ ጎይታይ ጾረይ ከራግፎ
أبكنيها أنت أملاخي حامديك نكفو ولا أنت ودكو شوعات تجذب حاديا دا ودكون دا تساكون تسعبكاي أو غويتاي بمنت حداقي أبسا انديها بعد بزح محرم أيتفتوني غويتاي ناتيناي حاتموت سلا إلا بزورياي نخي وحتني قاسسناي قويتاي تابها نخي فليني برخصت بخحدك أسير كي حزني بدلي ريخا نخوفو أحلف كي تابني ولا أنت ودكو شوعات تجذب حاتيات نا ودكون دا تساكون تسعبكاي أو غويتاي بمنت حداقي أبسا اندي خاب عالبزح محرد أيتفتوني غويتاي ناتيناي حاتمو كبر المسكانة لمدهاني على مخي يعني الليل يكون حوي مين زماري ملاك يسمع لنا بطعمي طعمتي دست بالمزمور እግዚአብሔር አይቶም ቅዱሳን መላእክት ዝማሬ የስማዓኪ آمين ديكون حوي ሃራይ ክቡራት ስድራ መድሃኒ ዓለም ብዛዕባ እዛ ክትዝመረልና ፅንሐት መዝሙር ቅልጥፍ ቅልጥፍ ኢልና ሓደራ ቀዳምነት ክህብየ ገለ ከይበልና ቅልጥፍ ኢልና ኣስተንትኖ ክንህብ ናይቲ ብሰፍሐ መልእኽቲ ከዓ ስለ ዘለና ናይዛ መዝሙር ኣስተንትኖ ክንህብ ከምዛ ክትሰምዕዋ ፅናሕኩም ወላ እንተወደቅኩ 7 ጊዜ ብሓጢኣት እናወደቅኩን እናተንሳእኩን ክስዕበካየ ኦ ጎይታ ብእምነት ሓዳጋ ኣበሳን ዲኻ በዓል ብዙሕ ምሕረት ኣይትፈቱን ኢኻ ጎይታይ ናይ ሓጥእ ሞት እትብል ጥዕምቲ መዝሙር ክዝምረልና ፀኒሓ ሓፍትና መዓዛ ደጊመ ዝማሬ ምላእክቲ የስማዓልና ديكون حوي أبي. ምሳሌ 24 16 እሺ ምሳሌ 24 16 እቲ ጻድቕ 7 ሳዕ ይወድቕ እሞ ይትንስእ ረሲኣን ግና ናብ መከራ ይጸድፍ ቃልዎ ተስማዓልና ትኽክል ቃልዎ ተስማዓልና ምሳሌ 24 16 ሂባትና እሺ ጊዜና እንጠቀመላት ትኸይዳላ ዲያቆናይ ክሳብ ደስተንትንሞ ሓንቲ ክብል ኣብ ካልኣይ ቆሮንጦስ 4 ካብ ቁፅሪ 8 ክሳብ 12 ብኩሉ ወገን ይፅቀጥ ግናኸ ኣይፀባናን እንገብሮ ይጠፍኣና ግናኸ ተስፋ ይንቅብፅን ኢና ንስጎግ ድርብያት ግና ኣይኮናን ይደፍኡና ግናኸ ኣይንጠፍእን ኢና ህይወት ኢየሱስ ክርስቶስ ኣብ ስጋና ምእንቲ ክትግሃድ እውን ኩሉ ሳዕ ሞት ኢየሱስ ኣብ ስጋና ንፀውር ማለት እታ ህይወት ኢየሱስ ኣብቲ ሞት ስጋና ምእንቲ ክትግሃድ ንሕና ብህይወት ዘሎና ምእንቲ ኢየሱስ ክርስቶስ ኢልና ኩሉ ሳዕ ናብ ሞት ይሕልፉና ኣለዉ በኣርሲ ሞት ኣባና ይዓይ ህይወት ግና ኣባኻትኩም ተዓይ ኣላ ولا أني لا يمنع
علي وتسمع لنا بتعم دست بالتغسية كبرات محبر تأتي تغسب زد تكس كن حزو تصبغي فنصحفو بكزانا جيزي غيرنا خننببو كالاي قرنطوس معراف 4 كاب قطر 8 كساب قطري 10 تخلت يعني رازانا يبونا الشي حان تعدل كهبمو نابتي نبابات ناي حورا قدس باولس من تخن حلف حان تتوساخي التغسي كام محبر هي فيا أنيرة داويد حول قد حقي مالتي مزمور داويد 37 هاب 10 سقع 23 كزمر كله يصح ويتحفظ مالتي ببعده الشي هو مزمور داويد 37 اوكي رسيئان جنا كتقفقوا إيوم طلعتي إግዚአብሔር ድማ ከም ገጽ ሻኻ እዮም ክበኑ እወ እሞ ትኪ ክበኑ እዮም እቶም ብሩኻት ንሃገር ክወርስዋ እቶም ንሱ ዝረግሞም ግና ክጸንቱ እዮም እሞ ረሲእ ይልቃሕ ኣይምልስን እውን ጻድቕ ግና ርሕሩሕ እዩ እሞ ይህብ ስጉምቲ ሰብ ብእግዚአብሔር ይጸንዕ መገዱ ከዓ ባህ ይብሎ علي وتسمع لنا هو مزمور داويد 37 كاب 10 كساب 23 كتم ببلنا صنيحة حفتنا معزة دقيمة علي وتسمع لنا آمين እሞ ከም ፍቃድ እግዚአብሔር ናይዛ መዝሙር ኣሰንትኖ ኣብዚ ከኣኽለናዩ ሕራይ ክቡራት ስድራ እግዚአብሔር ናይ ዘንደቐነያ ናይ 4 መዓልታት 4 ዓርቢ ሎሚ ጽሙቕ ኣቢልና ክንሪአን ዝጸናሕና ርግጸና ብዙሕ ተስተንትንዎን ብዙሕ ትገልጽዎን ከም ዘሎ ስለዚ ናባኹም የሕጅቲ መድረኽ እንታይ ተማሂርና እውን ንነፍስና መፈተሽት ስለ ዝኾነት 4 ሰሙን ሙሉእ ተኸታቲልኩም ብዙሕ ነገር ሒዝኩም ኣለኹም እሞ ክብርና ኣምላኽ ካብዚ ኣነ ክብሎ ትጸናሕኩ ንላዕሊ ጽቡቕ ጌርኩም ሒዝኩሞን ኣስተንቲንኩሞን ከም ዘለኹም ኣምነ ናባኹም ከብለኩም እቶም ካልኦት ክሳብ ንዳሎ ኣብዚኣ ንእሽተይ ዕድል ክበኩም እየ ግዜ ክበኩም ናብ ኣቤ ዶክተር ክሕልፈኩም እየ ኣቤ ዶክተር ክፍላይ ነፃ ተሃሊኹም ማይክሮፎን ናባኹም እሺ ኣንየለይ ገኩም ከምዚ ብዲያቆን ዝተገልጸልና ብዝርዝር ኣብዚ መልእኽቲ ብዙሕ ኣርእስታት ኣሎ ካብቶም ኣብዚ መልእኽቲ ተገሊጾም ዘለዉ ሃነስቲ ኣርእስቲ ትምህርቲ ሓደ ኣካል መንገዲ ቅድስና ዝምልከት እዩ እዚ ከዓ ብንጹር ተዘርዚሩ ቀሪቡልና ንምጥቃስ ዝኣክል ሕልፍ ሕልፍ ኢለ ጥቕስታት ከንብብ እየ ምዕራፍ 1 ቁጽሪ 10 ብሰናይ ግብሪ ዘበለ ኩሉ ፍረ እናፈረኹምን ብፍልጠት ኣምላኽ እናዓበኹምን ብኩሉ ንእግዚአብሔር ባህ ከተብሉ ንኡ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ ንጽሊ ኣሎና ምዕራፍ 2:6-7 ደጊም ከምቲ ንጎይታና ክርስቶስ ኢየሱስ እተቐበልኩምዎ ከምኡ ኢልኩም ብኡ ተመላለሱ ኣብኡ ተሰሪትኩምን ተሃኒጽኩምን ብምስጋና መሊእኩም ከምቲ እተመሃርኩምዎ ኮይንኩም ብእምነት ጽንዑ ምዕራፍ 3:12 እምበኣርሲ ከም ሕርያት ኣምላኽን
ቅዱሳንን ፍቁራትን ኮይንኩም ምሕረት ልቢ ለውሃት ትሕትና ዓቕሊ ትዕግስቲ ልበሱ ምዕራፍ 4:2 ጸሎት አዘውትሩ ብእውን ብምስጋና ንቕሑ ቅንጭል አቢለ ስለ ዝወሰድክዎ ይርዳእኒ ከምቲ ዝግባእ ክሳይ ከምዚ ያቕረብክዎ ግን ሐዋርያ ጳውሎስ አቅሪብልና እዩ ከም ሓሳብ ዝመፀኒ እቶም ኩነታትን ግዜን ደፍቅደልና ከምኡውን እቶም ኩነታት ዘይጠጥሓልና ግዜ እናዓደግና ህድእ ኢልና ኣብ ቅዱሳት ጽሑፋት ብምምርኳስ ምስ እነሰላስል እግዚአብሔር ብዝፈቐዶ ንልብና ይትንክፍ ንኣእምሮና ይብርህ ንመንፈስና ይሕድስ ንህይወትና ይባርኽ እሞ ከምቲ እተመሃርናዮ ብእምነት ጸኒዕና ከም ሕሩያት ኣምላኽን ቅዱሳንን ንኽንመላለስ ከምቲ ኣቦይ መርጌታ ኩሉ ግዜ ዝብሎ እግዚአብሔር ምስትውዓል ይሃበና ይቕኒየለ ክብሪ ይሃበለ ይናባኻ ዲያቆን አሜን ቃል ሕይወት ተስምዓልና ዶክተር ክፍላይ ኣገደስቲ ጥቕስታት ካብ ሓንቲ ምዕራፍ ኣገዳሲት ጥቕሲ ድበልዋ ንኩሉ ክገልፅዎ ስለ ዘየበሉ ምስ ግዜ ነቲ ካልእ ሰብ እውን ዕድል ክህቡ ስለ ዝደለዩ ኣገደስቲ ጥቕስታት ካብ 4 ምርፅ ኣቢሎም እዮም ሂቦምና እግዚአብሔር ቃል ሕይወት የስምዓልና ስለቲ ናይ ኩሉ ግዜ ተሳትፎኩም ድማ እግዚአብሔር ኣምላኽ ክብሪ ይሃብኩም ይቐኒየለይ እሺ ማይክሮፎን ናብቶም ካልኦት እንኳዕ ደሓን ኣተኽን ኣዴና ኤልሳቤጥ ድሕሪ ኢልክን ንባብ ውድእ ምስ ኣበልና ኣቲኽን እንኳዕ ብሰላም ኣተኽን በዚ ኣጋጣሚ ክልተ ኣይፎን ኢልና ኣቲና ኣለና እታ ሓንቲ ናይ ሓፍትና ሰናይት እታ ሓንቲ ናይ ሓፍትና ፍሮይንያ መስለኒ ጌጋ ክልአለይ እንኳዕ ብሰላም ኣተኽን አሜን ኣዴና ኤልሳቤጥ ገለ በላና ምዕድ ኣብላና ካብዚ ክንመሃሮ ድቐነና 4 ዓርቢ እንታይ ተቢልና ንኸውን ቁሩብ ኣነስ ብዙሕ እንታይ ሽም የብለይን ሰምዓኩም የንበር ብዙሕ ኣየንብብን ትግርኛ ብዙሕ ሽግር ኣለኒ ከም ግእዝ የተማሂረ ኣገዛ የተማሂረ የንበር ምንባብስ ብዙሕ ኣለኒ ሽግር ኣለኒ ጽቡቕ እምበር ጽቡቕ ተንብባ ጽልያልና ፍትን ንዓኻትኩም ክመስል ፍትኒ ንዓኽና ይኽለአና እግዚአብሔር ኣሜን ኣዴታትና ግርማና ኣሜን ዝሓወይ ዝወደይ መምህር ሳራ ኣለና ዶ ሳራ ኣዴና ኣይለዓለም እንኳዕ ብሰላም ኣተኽን እንኳዕ ሰላም መጻኽን እንኳዕ ብሰላም ፀናሕዎም ቃል ሕይወት የስመዓልና ይሓልፈና ኣሎ ትምህርትታት እኳ እሺ ኣይፎን ማይክሮፎን ናባኸያ ውዒልኩም ዲያቆን ወይኔ እግዚአብሔር መስክ ኦኬ ፍሮይና ሓፍትና እንኳዕ ብሰላም ኣተኺ ኣሜን ኣንተ ኢኻ ትኽሪ ስራሕ ገለ ኢለ ስባብ ገለው እንደ ይበኪ ለማኻ ተፀቤ ነይረ ኣነ ከንብብ የለ ድሓኒት ዋይ በኻ ድምፂ ጌርክለይ ድሕሪ ጃ ገበልካ እዩ ድሓኒ ጋዕ ነገርከኒ
مؤنسي أبزا قصر 34 أوادستن تنقوالا ماشي أتاب كريستوس يسوس أمنتكم نخلهم قدسان زلاتكم فقرن نسمع مع كل ساعة مئنتاخاتكم إنا تقلنا نأملاخ أبو قويتا يسوس كريستوس نمسكنا لنا ومو أبزيا تردع هو ننحل حلنا بصلوت كنرادا دع خمزلنا مهناتو ننحل حلنا هنتسألالي خلنا ناي فقر ملكتيو زابير عملاحكا فقر يزفتو مهناتو من تفقر يلي تساقيبو تفاقيرنا كنتسألالي خلنا دما بسم قدسات كنكونينا مهناتو تزفتو صراح كنسرحينا مالتي مو بزي أتصبيغا أستنتيني يا زابير عملاح تمسكيني يكون سلاقالو كله سلاتي مرتو عايزين نمسكن امين قبرنا املاح آمين زابير صوب دعم عباي من الاختيار كلاتنا نحد حدنا بصولات كندقاقف عبنا حد حدنا خنتسالالي خنفاقر الساعة عباي من الاختباك بزي فقر كله خونتي لوندي تانا حد حد كامل تسللاك تاقند مقلتي فقرنا زابير مداني ألم نزخن دبريدك فنا آمين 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 آمين. ماشي سدراك زابير كابزن 4 معراف ملكت باولوس نفسب قولاسيس بزحيو معيدوهم تمدخن سمعت صنحنا كابت سرعاتن بهالن لمدن وطيوم بوانجيل كملالسو نابرا قدسنا خنبرو ناف سماين نحسبو نحاردهم كفاقرو ختصالاليو نتا ايت حازايت تنكي دبل نعو قديفهم نوانجيل نغال املاح كأززو بسر بيت كوينو زخل ملختار دا صحافت صاناني عوام عباراتي عوام بزعب عزو بزح كتبلو تخليكم رقص أنه توم قلي بيزل لهم ولا دا سمعكم هذا نقرون هلوكم هون بصراحة كونكم سمعتوا هلو قليهم توم دت عملنا جزية زلنا جين كنا ساتف حسابنا خنب صبغيو أبوتاتنا عاقم يلوم يمسق يلوم دلو أبونا بملاك السلام علو أبي مركيت علو جن يوم قتيلكم تكتاتلو اللي سلازل لهم سومن نعاهم جي عدنا ما هابي الشيخ خبرات محبر اوكي ماما سارة ما ممر سارة ناباخنا ما رجع كركم قلت ኣብ ቁፅሪ 4 ድማ ሓንቲ ዝተምሃርክዋ ነገር ሲ ምዕራፍ عرفت يا ምዕራፍ 4 ኣብቲ ኣብኡ ሲ ኣብቲ ዳርጋ መወዳእታ ብዛዕባ እቲ ኩሎም ሲ ይደጋገፉ ከም ዝነበሩ ከምኡ ድማ ንሕና ክንደጋገፍን በቲ ግዜቲ ከምዚ ብናቱ ጥራይ ከይኮነ ኩሉ ሰብሲ በብፅሒቱ በብኣምላኽ ዝፈቀደሉ ኣገልግሎት የገልግል ከም ዝነበረ ኩሎም ሲ ብሓንሳብ ከም ሓደ ማህበር
ኮይኖም ዝተሃላለዩን ብጸሎትን ዝደጋገፉ ብኩሉ ነገር ድማ እቲ እምነት ክጥንክር እሱ ዝቃለሶ ዝነበረ አቡነ ጳውሎስ ዝቃለሶ ዝነበረ እሱ ጥራይ በይኑ ክጓዓዞ ዝኽእል ከይኮነስ ምስ ካልኦት ኮይኑ ካልኦት እንዳወሰኸ ዝኸይድ ዝነበረ ሕጁንና ኣብቲ አገልግሎት አቦታትና ጥራይ ብፅዎትን ሰብ በቲ አገልግሎት ኣብ ቀዳምነት ዘሎ ሰብ ጥራይ ከይኮነስ ኩላህና እውን እቲ ብፅሒትና ክንገብር በቲ ክእለትና በቲ ኣምላኽ ዘፍቀደልና ክነገልግል ክንድግፈኩም ከም ዘለና አሜን። ተስማዕልና ወካህናት በቅዳሴ የገልግሉ፣ መምህራን በማህሌት በስብከት የገልግሉ፣ ዲያቆናት በቅዳሴን በተልእኾን የገልግሉ፣ አዴታት በብዙሕ ነገር ብጸሎት ተገልግላ፣ ኣብ ቤተ እግዚአብሔር ኣብ ደገ ሰላም ተገልግላ፣ ኩሉ ሰብ ኣብዚ ቤተ ክርስቲያንና ገለ ብፍልጠቱ ገለ ብጉልበቱ ገለ ብገንዘቡ ገለ ብግዚኡ ንዕዮ ወንጌል ንዕዮ ቤተ ክርስቲያን ኩሉ የገልግል ኣሎ እሞ መድኃኔ ዓለም አገልግሎትና የጠንክረልና ካብዚ ዝበለጸ ክንዓይን ንዕዮ ወንጌል ክንሓብርን አምላኽ ይደግፈና። ብጣዕሚ ደስ ዝብል መልእኽቲ መምህር ሳራ ቃለ ሕይወት የስማዕልና። ራይ እምበኣር ክቡራት ማሕበር ኣብ መንጎ ሓሳብ ተመፂኩም ኢድኩም ሓፍ ከተብሉ ብድምፂ እውን ኣብ መንጎ ክትሕብሩ ትኽእሉ ኢኹም። እታ ግዜ ክንጥቀመላ ግን ስለዝበዝሐት ኣቦናን መምህርናን ክምህሩናዮም ንእሽተይ ናብ ኣቦና ኣቤ መርጌታ ከብለኩም እየ። ፀኒልና ንከታተል። እኔ ምስኹም ህዝበ እግዚአብሔር ኣብቲ ዝተፈላለናሉ ግዜን ሰዓትን ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንሳተፍ ዝረዳእና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ። ሓውና ዲያቆን መሓሪ ቃለ ሕይወት የስማዓልና ጽቡቕ ገይሩ ገሊፅዎ እዩ። ኣብዛ ዓበየ ማዕርግ ኣብ ማዕርግ ክህነት በፂሑ ክንሪኦ ከዓ ናይ እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና። ሓውና ዶክተር ክፍላይ ካብዚ ምዕራፍ እዚ ክንኮኖ ዘለና ካብ ኣርባዕቲኡ ካብዚ መፅሓፍ እዚ ካብ ኣርባዕቲኡ ምዕራፋት ምናልባት ቶምኖት ዝሓዝና ኣብ ምዕራፍ 1 ቁፅሪ 10 ምዕራፍ 2 ቁፅሪ 6 7 ምዕራፍ 3 ቁፅሪ 12 ምዕራፍ 4 ቁፅሪ 2 እቲ ንሕና ክንኮኖ ዘለና ካብ መፅሓፍ እዚ ናይ ብሓቅና እናፃፀሩ ኣስፊሖም ገሊፆምልና። ኣነ ከዓ እንታይ ርኤ ኣብዚ መፅሓፍ እዚ ዝተገብረልና ውዕለት ኣምላኽ እዚ ኩሉ ሓውና ዶክተር ክፍላይ ክብሉና ዝፀንሑ ከነተግብርስ እንታይ እዩ ተገይሩልና ብዛዕባ ዝተገብረልና ውዕለት እየ ኣስተንቲነ። ተቐዳመይቲ ኣብ ምዕራፍ 1 ቁፅሪ 20 ብኡኡ ብደም መስቀሉ ገይሩ ሰላም ምስ ገበረ ከዓ ነቶም ኣብ ምድሪ ነቲ ምድሪ ዘሎን ኣብ ሰማያት ዘሎን ዘበለ ኩሉ ንርእሱ ተዓሪቕዎ እዩ። እቲ ዕርቂ ኣብ መንጎ ሰማያውያንን ምድራውያንን ኣብ መንጎ ነብስን ስጋን ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዝነበረ ነዚ ዕርቂ እዚ ተገይሩልና ኣብዚ መፅሓፍ እዚ ካብቲ ዘሎ ዓብ ነገር ማለት እዩ። ስለዚ እዚ ዕርቂ እዚ ስለ ዝተገብረልና እዩ ከዓነ ነዚ ዝተገብረልና ውዕለት ንክንነብረሉ ንክንድሕነሉ እተን ክንኮነን ዘለና ሓውና ዶክተር ክፍላይ ክገልጹልና ዝፀንሑ ማለት እዩ። ኣብ ምዕራፍ 2 ምስከድና ኣብ ምዕራፍ 2 ቁፅሪ 13 ንብዘሎ ኣበሳና ይቕረ ኢሉ ብኣበሳኹምን ብዘይ ግዝረት ስጋኹምን ሞይትኩም ንዝነበርኩም ንዓኻትኩምን ምስኡ ህያዋን ገበረኩም። ንብዘሎ ኣበሳና ይቕረ ኢሉ
نحنا صلاة أملاخ كلنا اتستقبر لنا وعلت كم تحاونا دياقون زبلو ورح ملو نزمة حفظ خنا استنتن كلاس انتاي تغير لنا انتاي سلز تقبر لنا انتاي صقاينا رخيمنا نتزرخبنا يو صقا نخن عقب كنتاي كنكونا لنا نخنا صنعو نخن ذكرو صبغ نغاري اصنعنا خن ذكرنا تراي كنحلف غنا يكونن مالت تقند علامه كنبرلمو كندحني مالت نبزلو ابساخم يقرايلو بابساخمن بزي جزرت سغاهون مويتكم نزنبركم ስለዚህ ንሰብ ቆላሲስ ክብሎም ከሎ ካብ ግዝረት ወፃ ካብ እምነት ወፃ ስለዝነበሩ እቶም ናይ ግዝረትን ናይ ኦሪትን ናይ እምነትን ሰባት ወን ከይተረፈ ንብዘሎ አበሳና ይቅረይሉ በዘይ ግዝረት ስጋሁም ማይትኩም ንዝነበርኩም ንዓኻትኩምን ምስኡ ህያዋን ገበረኩም ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አብ ምዕራፍ 3 ቁጥሪ 11 ክርስቶስ ኩሉን አብ ኩሉን ይንበር አብ ውስጥ ጽርአውን አይሁዳውን ግዝረትን ዘይ ግዝረትን ባሪያን ስኪትን ባርባንን ስኪትን ባሪያን ጨዋን የልቦን ክብሪ ንዝኽርስም ይሁን ክርስቶስ ኩሉን አብ ኩሉን ክርስቶስ ኩሉን አብ ኩሉን ይንበር አብ ውስጥ ጽርአውን አይሁዳውን ግዝረትን ዘይ ግዝረትን ባርባንን ስኪትን ባሪያን ጨዋን ዝበሃል የለን أملاك سكال كله أملاك بيجي كله نخل عالمين كم تملاك ممسر قدوس جبريل كبسرهم كله نخل عالم زخون مدحاني توليدكم الله سلازي أبزم عرفزي أبزم أصحابزي ملك تهاري قدوس باولوس ناب قلاسيس كريو خلنا أب معرف حدا قصر 10 معرف كل قصر 10 سلسته معرف سلسته قصر 10 تحده زتا جبرلنا وعلاتي بدم مسكالو تقدميتي بدم مسكالو تزرخبنا يا ولد النتسي بوركن ببرر زي كونس بدم مسكالو سلازي كل جزء نتز تقبرلنا وعلت نانري نتز تقبرلنا وعلت انتهي تخفيلون اب غزانا اتزخبر النبرات زعابي النبرات نبلوسي اتبزح جزء بزح جنزب كفيلنا زغزانا ويكا بزح جزء تصبينا زرخبنا يل سلازي انتهي نارخيبنا انت بدم مسكالو ስለዚህ እዝዋጋ ስለዝተኸፍለልና እንታይ ከረኺብና ህይወት ረኺብና ዘለዓለማዊ ህይወት ረኺብና ከባርነት ሓርነት ረኺብና እዝን ተረኺብና ኸ እንታይ ክንከውን ዘለና ታናይ መጀመርያ ዝጠቀሱልና ሓውና ዶክተር ክፍላይ ንዓ ደግቢበ ከምብባየ እቶም ዝዘከርናያ መልሽና ንዝከራቶም ዝሓለፈትና ኸዓ ከምኖት ክንሕዛ ምእንቲ ብሰናይ ግብሪ ዘበለ ኩሉ ፈረና ፈረኹምን بفلتات أملاخ نعبخمن بخلون إجزابير بهكة تبلو نعو بقعتكم كن كتملالسو نصلي قالون داين خدكونو بسناي قبر زبالة خلو فرنا فرخمن قدماي بفلتات أملاخ نعبخمن كلاي بخلون إجزابير بهكة تبلو سالساي نعو بقعتكم كن كتملالسو نصلي قالوناي سلازي 4 سمون وي ورح ملو مسنا يلوم خا ورحين سمون مالتي ابز غزي زخنا حلف كلنا استقبرلنا وعلت بات استقبرلنا وعلت زرخبنا يوصقا كن كونو زغبانا نت استقبرلنا وعلت نت زرخبنا يوصقا اندزي كوينايو كم تقال املاح نابتومناتو مصه تومناتو غنا اي تقبل ونز بلو قساخ يكوننا እግዚአብሔር ይደግፈና ሰምዕና ክንገብር ገርና ክንጸድቅ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁንልና ስለተዋህበኒ ፍቃድ ከዓ መስገን አውደ ምህረት ናብ ሓውና ዲያቆን መሐሪ ከሳጋግረኩም መምህርና ቃልዮ ተስማዓልና ብጣዕሚ ደስ ድብል እንገላፂ ንኩለንተን መልእኽቲ እርንፍ ተብለን ሓሳብ ክገልጹልና ፀኒሖም እግዚአብሔር አምላክ ዕድመን ጥዕናን ይሃበልና እሺ ምስ ጊዜና ክንከይድ ናብቶም ካልኦት ከብለኩም ብርግጥ ብዙሕ ተማሂርና ኢና ኣብዚ ክብልዎ ፀንሑ ሰማዕናዮ ከማን ገለ ክንብል ንኽእል ኢና እሞ ፕሊስ ገለ ክንብል ኣብ ግዜ ከዓ ክንጥቀመላ
على هو تسمع لنا أبونا مرقيتا جاكوان حاونا كلهم أبونا ولدك ولدك مسائل على هو تسمع لنا أنت ويستم باني الكاس أب سميها وزخونا عدنا سي حجي أنت يحسب نيرس عدو زي رافق وي كأتو يلو زي بهد والحد يلن فطر مالت بحلفك أنت دعابي خالو أكتم زي عبيلو يحسب نيري خمس دقيقة أنا حجسي أبدا عد توليدهم عبيهم سي بزعبا هاجرهم يحاسبوا مالتيو مالت نابوي عدي تزريو وي تزخيد كالتشرهم دسبلهم ولا تزيكدو خمانسي ولا أبزي الكالتشر كا قال دسبلهم هذا معلتي قالي سنتيلاتني بدعمي حقوستي إيه أب مرعى قدينا قال وسيدة تغيدي كيجينا لخوهم كله حجي استمع إيرات مالتي I'm glad I'm from Eritrea إلهني نياتو إتي culture إتي عادها إتي خلو بهلس قالتنا بقى أمريكانس بهلك ويبلو من ماني I'm so happy I'm from Eritrea قليلاتني مالتي حجي انتهي أخمت وذي تزربا مالتي ولا أيتولد لس عندها بقى بتعمي خاتفتو تنافقو سلام كونلكا كل نجار كم زخن تصلي أنا سل أسرات كتلمن هاجركا سلام نخد كونسي سل أسرات كتلمن سل فتحي سل كل نجار سلام كونلكا هذا دليل زخ أمان فطور ولا تزيع عبيلو ود خستا ود ولا أفريقانسي زرقهم كابزي تتبهالوس بزعبة حنت عدي نيجيريا دي ولا أفريقيا ورئيبر زخونو ولا أيفلت وس أنت زفلت نيرومسي حانت نجر كتكون كلاس معرخ ندي مبوهاي نيروم ابن مالتي هذيهم بلاك أفريقان أمريكان نحواتنا مالت حجي أتي سميا ودقان كمي جيرنا كندقو زين بهقو كندقو زين نافقو مخاتي السلام بيس كل نجر زلو وتتقطعو متراي وقي يبلو شجر يبلو قد كرسوس اندارا أخا أبسو أبتي بأمرو زي تحسبه الدالي نازلو سي نزيسي بخمي إنا خن بهكو زي كألنا أي رأنا ينتراي كينبلسي مخنيات أيكون ناني بالميرة معنياتو التي أمدري دلكو عدنا دي تولدو لزنافقو ويون تسديد كان حكون كان عدخا نخدأتو هرر تبل مالتي بشجرات ولا انت وزاها عدخا جن عدخا سلام خون الكا تبلي رهوا خون الكا أريكا ديخا عدخا ملس ولا بزخون من الكعسي اتي أبزيزو له هوا هو حجيناي عدنا يحزنك مالتي مخنياتو سلام يخون اللامو عدنا خنملس سلام يخون اللامو خنكون تبل سلام أديات عيتيا حجي نتنا مريت عدنا يزبل زلخو سميا وبن معرخ دي دنكن صبغون زخون يبل مساء حنت كليك جيراتني مالتي زي ما بونه قصو خلو فيديو بلوخ قصو خلوس أزي دسيلني حقوس ماريت عبيت بوتات بزعبة أملاح كم جيران قصو خلو قل أبوتات أبوتات كاختو لما يتخلني شراش أملاح يلن أب ساينس أم حاجة تجزي أمس أبي يطفئوا ولو جزيني أملاح سي كل عينة جزي له حدا جزي نا أملاح توبو حدا جزي ذهبوا وخاء بزعبة ساينسن بزعبة أملاح زي لن جزيهم تقولوا مالت حجي جزي أزي ورق مقانو نخمي تتقاملو نخمي علامات كبرلو كابتم قالو أملاحنا دبلو دينا ويس كابت يلون إلهم زكاة عزلو كل تجاور أب إلهم أم عباي حجي أزي بقى يحزنك كمالتي جزي أقداسيت مقانا زي تردي إيه خبلا كايدي إدي أقوان حوي يغني اللي يصبو غيركم قليسكم يخم جس أوشت أي زنبارة خبالس لدلو خيمو እግዚአብሔር መመሊሱ ኣብቲ ልዕሊ ዝበለ ማዕርግ የብፅሓ ወለዲ ከብር እንዳበሉ ተሓጎሱ ንዓኻ ብምፍራዮም ይቐኒየለይ آمين ቃልዮት የስማዕልና ብጣዕሚ ደስ ድብል ጊዜያዊ ኣስተንቱነ ኢኻ ኣስተንቲንካ ሓፍትና መኣዛ እግዚኣብሔር ፀጉ የብዝሓልኪ ነዞም ኣብ ዝተወሊዶም ዳዓብዩ ዘለዉ ከዓ ከምዚ ክትብል የፀናሕኪ ሃይማኖቶምን ባህሎምን መንነቶምን ዘፍቅሩን ብስድሮም ዝኮርዑን ብቤተ ክርስቲያኖም ዝሕበኑን ገይሩ ይዕብዮም እግዚአብሔር ኣምላኽ እምበኣር ካብዚ ብምቕፃል ምስ ግዜና ክንከይድ ብዙሕ ግዜ ከዓ ሂበኩም እየ በጃኹም ኢለ እታ ግዜ ትኸይድ ስለ ዘላ ኣቦና ኣቤ መልኣከ ሰላም መደምደምታ ናይ ትምህርትና ገይሮም ብፀሎት ክዓፁልና እዮም ናብ ኣቦና ኣቤ መልኣከ ሰላም ክሕልፈኩም እየ
هاي دياقوني كمي أمسيكم كلكم عليوت يسمع لنا صبو جيركا نزي 4 معرف قليس كالنا كموين أبي دتري بنا أبي مرجيتا كلهم تم قالوا تردعكم زستنتمكم كلكم زقلتكم زيابير زمن أقلقلتكم يبارخ حابتنا معزا دما زماري ملاختي يسمع لنا بتا معرف حدا كجمرسي أم معرف حدا قصري أسران شمانتن كلنا عدا خمزلنا حلافنت كمزلنا تحتت مخانا يا تا قال تنكيفهني مالتيو انتا إلو أبتا معرف حدا قصر 20 شمانتن نحنا دما نخل سب بكرسوس ملؤ جرنا كنقمو بتباب زبلة نخل سب إنا معدنا نخل سب وين إنا مهارنا ننجر ألونا كمتي أونجيل ماتيوس معرف حمشته قصري 40 شمانتن تعيز بلنا كمتي سماوي أبهم فتصم زخانة نسخاتكم وين فتصمات كونو إزبلنا أبزا تغسي زي آدما نخل سب بكرسس ملؤ غيرنا كنقمو كلنا حلافنت ناي جزاء رسنان حلافنت ناي كال ون كمزلونا أنا يكون نزول زلو نحنا نخلنا وكيلي هواريا باولس ني سبسي بكرسوس ملؤ غيرنا كنقمو بمنتاين معدلو بتباب زبلة نخل سب إنا معدنان إنا مهرنان ننجر اللونا حجي كل سب بكرسوس ملؤ كوينو كقرن أبكر ما أملاخ فتصم كوينو كركب كسمع اللو كمهار اللو كنقر دم اللو جن بكرسوس ملؤ كوينو دو كبل اتساب دما بممهار بمنقار طرح ديكونه نتي أمها هرادما انتاي كدليو نتزربا طباب كدليو بطباب زبلة نخل سب إنا معدنا نخل سبون إنا مهارنا ننقر اللونا اما نحنا أبقد مكرسوس مولات كوينا قيمنا دويلنا نخالقات ون بطباب إنا معدنا إنا مهارنا نعنا كوينا نخالقات كنكون دما እግዚአብሔር نخلنا يحجزنا أبتا معرف كلت دما كاب قطر حدا أبتا معرف كلت قطري 6
قصري شوعتن دما بكريستوس زركب هيوت ملؤ هيوت انديا تبلتا ارستي حجي تا قطر شدشته داقيم كمت نقويتا كريستوس إيسوس زتقبلكمو كوم إلكم بؤو تمالالسو أبؤو تسريتكمن تهانيتكمن بمسقانا مليئكم كمت تمهاركم مخونكم بأمنات صنعو لومي إزام دك زمان أبزر خبخا أنت أمدو لخا نقويتا دو تقبلكا نقويتادو تقبلكا وريا باولوس سايز بلنا زلو داقيم كمتي نقويتانا كريستوس إيسوس تقبلكمو كوم إلكم بؤو تمالالسو مقبال رح يكونن نتتقبلكايو نتزحرخايو نتزمرتكايو بؤو كتمالالس نعؤو كتمثل كم تهاريا باولوس أب قداماي قرنطس معراف 11 قصر 1 انتايلو كم تعانا نكرسس زمسل زلخو نسخاتكم دما نعي مسلو اما نقويتا انت دعا كم تتقبلكم بؤو تمالالسو قويتا دي تقبلكا نقويتا دي رخيب كايا دي كونه تقبلكايو رخيب كايو بؤو من مللاسي تقندي تقبلي إلكا نعو زي تمثل تخونكا بؤو زي تمالالس اندحر كونكا شقاقي مالتي أبتا عذر شوعتا دما انت قالو أبؤو تسريتكمن تهانيتكمن بمسقانا ملئكم كنتي اتمهاركم مخونكم دما بأمنات صنعو أبؤو اندحر تسريتنا أبؤو اندحر تهانيتنا دما مجمريا بمسقانا خنملئ دحاركي كنتي زتمهارنايو بأمنات أبؤو خنصنع زتمهارنايون إن نبرون زتمهارنايون إن قبرون زتمهارنايون إن وعلون إن حضرون ببينو اندحر كوينو هيوت يلن مالتي أما كنت تمهاركم مدما بأمنات صنعو بؤو تمالالو سيلنا بتاع عصر شدشته أبزي أدما بأمنات صنعو بأمنات صنعنا بؤو كن مالالس دما أملاخ نخلنا يحجزنا أبتا قصري معرف سلسته دما كاب قصري 18 جميرو أنستي نسبوت تن كم نقويتا غيران كأزازهم سبوت ننستم كفقروان كيمرروان ولود نولدهم بكل نجر كأزازوهم ولدوين نتام ولدهم حلنا كي عرب كي خريوهم بقبو بمنفساو نجر هانيصهم كعبيوهم وتام جزءاتون بسجا قويتات نزخانو بقصر زي كونه بقره لبي نأجزي أبيهر إن فرحهم تعززوهم مسفلة تقلل عبيلو أبتا قطر عسران سلستن عسران 4 انتايلو نتا عسبرستي كاب قويتا كم اتقبلوه
إن فلتكم اتقبروا زبلة نسب زي كونس نقويتا خم تقبروا غيركم كابل بقبروا نقويتانا إيسوس كريستوس إخم اتقزقوا زلخم كله نقبروا بقص رئي اندحر كوينو نسب مفرح انت دا أخوينو اتسب مسانا خلو أب قدمي يطرحيناكم نقبر قديفنا اندحر كيدو كول اندحريلو اتي أب قدمي نقبر زنبرنا أي نقبرنينا مخنياتو نسب النار أنا سلن نقبر وي نسب فريحنا نقبر أبزقن تايزب لنا زل هاريا باولس نتا عسبرستي كاب قويتا خم تقبلكم ما أنا فلتكم اتقبروا زبلة نسب زي كونسي نقويتا كم تقبروا غيركم كله نقبره كله نعيو نقويتا نقبره كم زلنا نقويتا نقبره كم زلنا اندحر غيرنا دما عسبنا كابت نقبرلو زلنا سب زي كونه عسبنا كم مني كاب قويتا عسب قويتا ايدما نباري هي بأملاخ ايدما زل علماوي سبك شمكا سعركا كيبكا حدقكا كقنعكا خودقكا خقليو أملاقنا نتخل نقبره نسب زي كونه نقويتا خم نقبره أملاخ اللون ديو أملاخ رئن ديو إلنا إن كنقبره كم زلنا كابل بي نقويتا كم تقبروه زلخم قبروه نايبا حق زي أنخل لنا أدلايتيا نايبا حقي مخنياتو أبزي زماننا بقص رأي زخوانا إيو كل نجر نعنا زهاسينا زلو نأجزي أبيها ريت عمو إلنا تغيرنا يو نقويتا خم نقبرو زلنا غيرنا انت غيرنا يوغن زل عالماوي رستي عصبي كم زلنا إمو كل نقبرو نقويتا كم نقبرو غيرنا كم قبرو ولا أبتاونجيل ماتيوس كل جزية ببلنا معرف أسران حمشتن كاب سلاسان حدن جميرو اتنشو عتق على تونجيل أميز بلعكمني أميز السخمني عريق أزغدنكمني حميمز بس أحكمني قاشا خوينكو تقبلكمني تأثير زمز أحكمني مسولا أبير إلى كامسولو حدا كابزو محوات تي تقبرلو نعي كم زقبركم لي أيو أبتا معرف 4 قصر خلتين صلوة زوترو إلو كل جزية دما تنقبر كم زلنا صلوة كم نزوتر كم زلنا مخفت علاتنا صلوة ما أو معلتنا مقبل ليتنا دما صلوة كمزي كفيتنا مع صحاب غزان وصل بصلوات كنكفت بصلوات دما معلتنا خنعصو صلوات ازوترو كل غزي انت يغبرو صليو يما بخمزي كنبر دما እግዚአብሔር ንኩልና يحجزنا ስለጸንሐና ጊዜ አምላኽና ምስጋና ይብጽሐዮ كلكم دما እግዚአብሔር زمن አገልግሎትኩም ይባርክ እሞ መደብና بصلوت كنعصو كلنا حنساب نصلت حف نبل راي تبل لك دي ديكون من الباش ناي صباح قداسي يغلا دحن ناي تاشي مسز بنص اغن يبل دحن
ناي مسجانا انت سلام زصلى صلوت كم بحدش كل نزحز እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስ ምንት ሰላም ዝሓንትን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ንልመና ኣሎና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምንት ሰላም ጸልይ ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንታ ብሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት መግብና ለማሃበና حنان زودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسانان دقلنا كم فادحنا نمبر فتناي تأتونا من قصن حيلين كبر نزل علم نتكا إما أمين وقزتي مريم بناك قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا غدن قليخي بسيقاخون دن قليخي أدي جابير تبعات قويتا سراوي سلام لك له السقي كاب عن السبرختي خي فركر سخون برخيو وملئت تسقى جابير مساق أوفيس ستدس بالكي حتياتنا خسر يلنا نفت ودخي يسوع كريستوس منتنا محرات لمن لنا امين ونقول التحية بهر من كان مالك كان لنا ونقول سلام سلام حبلنا كل يمكننا خم اجابيرات بيننا صقا خو نفسلنا يكهن نفت بعد املاخ بلنا ودسم كان سمن نصوعنا لنا بسماء ذل خان السلام كا قبل النقص بسماء ذل خان السخا سلام قبل النفس كلنا حضر أبز على بزن ورنام سلام حلو وكل ما راح تنسى ستان بقدس سمكا سلام حبهم أبدوريانا نزل موكاين تعذاب كأمخرها أم تاونا نصانا نزل قراتنا بقدس سلام حلوهم بودعهم بقون عنوات كنبرين كل سنة عم بخور مانا أخاني جابير بنفرح بحياونات كنكبن بكريستوس مسؤول زمان فلس قدسن سجانا صنعتهم بأذل كلامون كل سعن نزل علم آمين قدس جابير أملخنا سلا كله تمسكن سلسان حنا ساعات مداب أملاخنا نزمان فساو قبائل زخفت كالنا نسخاها مكر المسكانا نخايفون كابز قبائل زد ما تتأكم تقبرنا فماهرنا خنسنا سمعنا نقبر قرنا دماغ نصدق إذا قالنا مهارة زلنا أب إمنا تطنيعو بتنسخات دوليو مقدي زمالالس دماغ ورنا قال كان عقا خفلتنا قال كافلتنا نعقات زي فلتنا قال كافلتنا مقدخات زي فلتنا قال كافلتنا لما تأززنا يتزي فتسيمنا قال كافرادي نمبر مدحنينا كهونا كإلنمو بإمنات كنتنا بتتبلنا خن ملالس سخا حقزنا صلنا يتصلت دم أملاخنا سخات ريو سخات تقبلوا صلوت كبرلنا كل جزية دم نصلوت نقحات كبرلنا سمايات تنبر ربنا سمكاي قدس من سخات مسح أركام تاب سمايكم دم مدريكم علات مقبنا لما حبلنا احنا نزودلنا بدلهم تحدقنا لهم بدلنا أسانا تقبلنا أبفاد احنا نمبر فتناي تأتولنا من قصين حيلين كبر نزل علمنا كإما أمين وزتي مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير طبعات كويتا سراوي سلام لك له الشغيكا وأنس برختيخي ركر سوم برخي أمل تسقا جابير مساخي أوفست دس والكي حتيات ناصر يلنا نفتو الدغي يسوس كرسوس منتانا محرات لمن لنا أمين فتاوي شرق جينا عملاك المدان يس كرسوس كانيكا كانا سريات أدم ساسي أبسا كل لبركة ساتي برهان أنتم أبي كانت وأيديا كنات وران سايرقوس أنات ببسمكم كن فتانون صحنا يرسين سكلون سمعت زيو مهار النكرسوس مال عصد تخلته زيو مهار النكسوس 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 كمون بنت أجزتنا مريم مهار النكرسوس مال عصد تخلته بنت أجزتنا مريم النكسوس بنت أجزتنا مريم النكسوس بنت أجزتنا مريم النكسوس بنت أجزتنا مريم هارنكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን
حبرات منفس قدسين أبلع لينا أبلع لكلكمن أبلع لي أبزز لنا يبوتان قصفن دربن كويني ورات كبرن مسجانان أملاخ يكون سلام زو على أملاخنا سلام دم حضرنا نخلكم دما زيابير جزيكم مبارخ أقلقلتكم دما يقبل برخ مشت برلنا برخ ليتي مين قال لي تسمعني آمين قال هو تسمعنا بوتاتنا كلكم دعان حضور دياكون كلها نحوات وقمد هاني أبو عقوي برخليتي أنا هبكم برخ ليتي كلنا آمين. قال هو يسمع لنا برك ليتي آمين كلنا يستمسك عليكم